أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان قىلىپ بەردى ماڭا مۇھەممەد ئىبن ئۇبەيد. دېدى بۇ مۇھەممەد، ھېدىس بايان قىلىپ بەردى ماڭا ئىسا ئىبن يۇنۇس. بۇ ئادەم بولسا ئۆمەر ئىبن سەئىدتىن. دېدى بۇ ئۆمەر، خەۋەر بەردى ماڭا ئىبنى ئەبى مۇلەيكە. شۇنداق دەپكى جەزمەن مېنى ئەبا ئەمر زەكۋان دېگەن ئادەم، يەنى ئائىشەمنىڭكى ئازادكار قۇلى ئىدى. خەۋەر بەردى، بۇ ئەبۇ ئەمر شۇ ئىبنى ئەبى مۇلەيكىگە شۇنداق دەپكى، جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بېرىتتى دەيتتى. جەزمەن ئاللا تائالانىڭكى نېمەتلىرىنىڭكى قاتارىدىندۇر ماڭا. يەنى ئاللا تائالا ماڭا جىق نېمەت قىلدى، ئىنئام قىلدى، ئېھسان قىلدى. شۇنىڭكى قاتارىدىن ماڭا بىر مۇنچە ئىنئاملىرىچۇ بار. تۆۋەنكى شۇنىڭكى نېمىسىدىن، قاتارىدىن دەپ، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا مېنى مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. بۇ گەپنىڭ ئۆزىدە ئائىشە شۇ ئەبى ئەمر زەكۋان دېگەن، بۇرۇن بۇ ئائىشەنىڭ قۇلى بولۇپ، كېيىن ئازاد قىلىۋاتقان. بۇنى نېمە دەيدۇ؟ مەۋلا دەيدۇ. شۇ ئادەمگە مۇشۇنداق دەپ بېرىپتىكەن ئائىشە. بىز ئەمدى سەھىھ بۇخارىينىڭكى بابۇ مەرەدىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ۋافاتىھى دېگەن بابقا كەلگەنتۇق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى كېسەل بولۇشى، ئۆمرىنىڭكى ئاخىرىدا، ۋاپات بولۇشىنىڭ ئالدىدا ۋە ۋاپات بولۇشىنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر بۇ؟ بابتۇر دەپ، مانا مۇشۇ بابقا كەلگەن ئىدۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە مانا 16 دەرس، 16 ھەدىسنىڭكى ئۆزى نېمە قىپتۇ؟ تۈگەپتۇ. ھازىر ئەمدى 17-ھەدىسكە كەلدۇق. 17-ھەدىستىمۇ يەنە ئائىشەنىڭكى قىلغان رىۋايەتكەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇشىنىڭ ئالدىدا بولغان ئىش. ئائىشە يەنە شۇنداق دەيدۇ ئۆزىنىڭكى ئازادكار بولغان قۇلىغا دەپ، ئاللا تائالانىڭكى ماڭا نېمەت قىلىپ، ئېھسان قىلغان، ياخشىلىق قىلغان ئىشنىڭ قاتارىدىندۇر. شۇكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات تاپتۇرۇلدى مېنىڭ ئۆيۈمدە. مېنىڭ ئۆيۈمدە ۋاپات بولدى. ۋە مېنىڭكى كۈنۈمدە، يەنى توققۇز ئايالنىڭكى ئىچىدە ھەر بىرسىگە بىر كۈندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نۆۋەتلىشىپ شۇ يەردىچۇ تۇردى. شۇ نۆۋەتچىلىشىپ تۇرغان ۋاقتى ئۆزىدە، مېنىڭكى نۆۋەتلىك كۈنۈم كەلگەن ۋاقتى ئۆزىدە يەنە شۇ كۈننىڭ ئۆزىدىچۇ ۋاپات بولدى. يەنە مېنىڭكى كۆكسۈم بىلەن مېنىڭكى زاڭغىمنىڭكى ئارىلىقىدا بېشى ئاشا قويۇقلۇق ھالەتتە نېمە قىلدى؟ مېنى ۋاپاتچۇ تاپتى. مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ئاللا تائالانىڭكى ماڭا قىلغان بىر نېمىسى بۇ، ئېھسانىچۇ شۇ دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، جەزمەن ئاللا تائالا مېنى جۇغلىدى، مېنى تۈكۈرۈكۈم بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۈكۈرۈكىنىڭكى ئارىسىنى شۇ ۋاپات بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە. ۋاپات بولغان ۋاقىت ئۆزىدە مانا مېنى تۈكۈرۈكۈم بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تۈكۈرۈكىنىڭ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىنى نېمە قىلدى؟ جۇغلىدى. مانا بۇمۇ ئاللا تائالانىڭ ماڭا نېمە قىلغان قاتار، ئېھسان قىلغان قاتارىدىن. قانداق بولدى دېسە، مانا تۈكۈرۈكنى قانداق جۇغلايدۇ دېسە، مۇنداق. كىرگەن ئىدى ئەلى ئىبنى، مېنىڭ ئۈستۈمگە، ماڭا ئابدۇراھمان ئىبنى ئەبۇ بەكرى، يەنى ئۆزىنىڭكى ئاكىسى. ۋاھالۇكى، بۇ ئابدۇراھماننىڭ قولىدا بىر مىسۋاك بار ئىدى. باشقا رىۋايەتتە بىر شاخ بار ئىدى دېگەن رىۋايەتچۇ بار. ئەمدى مانىدا مىسۋاك قىلىدىغان بىر شاخ باركەن، مىسۋاك باركەن. ۋە مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مەن يۆلەپ تۇرغۇچى ئىدىم. شۇڭا كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قارايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئابدۇراھمانغىچۇ قارايدۇ، يا مىسۋاكقىچۇ قارايدۇ. بۇنى كۆردۈم. قارىسام مىسۋاك قاراپلا تۇرۇپتۇ دەيدۇ. ۋە تونۇدۇم مەن جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى مىسۋاك قىلىشنى ياخشى كۆرىدىكەن. يەنى مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مىسۋاك قىلىشنى ياخشى كۆرىدىكەن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قاراپتۇ دەپ بىلدىم. دېدىم مەن، ئاخۇزۇ لەك، بۇنى مەن سىلىگە ئېلىپ بېرىمەنمۇ؟ دېسەم، شۇڭا ئىشارەت قىلىپ پەيغەمبەر ئۆزىنىڭ بېشى بىلەن، يەنى، ھەئە، مەن ئېلىپ بەردىم، مۇنداق، مۇنداق شۇ قىلدى. شۇڭا سۇنۇپ بەردىم مەن، بۇ مىسۋاكنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن سۇنۇپ بەردىم. مانا بۇ قاتتىق كەلدى، بۇ مىسۋاك پەيغەمبەر ئەلەيھىسسالام قاتتىق كەلدى. ئەمدى ئۇ يۆل ئەمەس، يۆل ئەمەس، سەل قۇرۇق بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن سەل قاتتىق كېپتۇ. قاتتىق كەلگەندىن كېيىن، شۇڭا دېدىم مەن، بۇ مىسۋاكنى سىلىگە مەن يۇمشىتىپ بېرەيمۇ؟ ئۇلەييىنۇھۇ، لەييەنە، لۇيە، تەليىن. يەنى يۇمشىتىپ بېرەيمۇ؟ دېدىم. شۇڭا ئىشارەت قىلدى ئۆزىنىڭ بېشى بىلەن شۇنداق دەپكى، ھەئە، يۇمشىتىپ بېرىڭ، دېدى. شۇنىڭ بىلەن مەن بۇ مىسۋاكنىڭ ئۆزىنى يۇمشىتىپ بەردىم. ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مېنى ئالدىدا بىر رەكۋە ياكى ئۇلبە دەيدىغان بىر قاچا بارتى دەيدۇ. ئەمدى رەكۋە دېگەن بىر قاچا. ئەمدى ئۇلبە دېگەنمۇ، يەنى تۆگە ساغسا ياكى كالا ساغسا، سۈتنى شۇنىڭغا ساغىدىغان بىر قاچىنىڭ ئىسمى نېمىكەن؟ ئۇلبە ئىكەن. مانا رەكۋە دېگەنچە ئۇ مۇشۇ بىر نېمە ئۇ؟ ئۇمۇ بىر قاچا، ئىشلىتىدىغان داستەك. شۇنىڭ بىلەن بۇ قاچىنى، بۇ قاچىدا باتى، سۇچۇ باتى. سۇ بارغاندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا باشلىدى، كىرگۈزىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئىككى قولىنى سۇغا. سۇغىچۇ كىرگۈزىدۇ. شۇ سىلايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىككى قولى بىلەن ئۆزىنىڭ يۈزىنى سىلايدۇ. سۇ ئېلىپ يۈزىگە مۇشتاق چېپىپ، مۇشتاقچۇ قىلىدۇ. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا ئىلاھە ئىللاللا، ئىننە لىل مەۋتى سەكراتىن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. لا ئىلاھە ئىللاللا، جەزمەن ئۆلۈم ئۈچۈن باردۇر، بىر مۇنچە نېمىلەر بار، سەكراتلار باركەن. دەيدۇ ئەمدى. ئەمدى سەكراتۇن دېگەن، سەكراتۇننىڭكى جەمئىيسى، سەكرات دېگەن نېمە؟ مەس. يەنى ھوشتىن كېتىش. يەنى ئۆلۈشنىڭكى ئالدىدا شۇ ئادەمگە بولىدىغان مانا بىر ئىش بار، ئۇ ئىش نېمە؟ ھوشتىن كېتىش، ناھايىتى جان دېگەن، مەن 40، 50 يىل، 60، 70 يىل، 80 يىل نېمىدە ئادەمنىڭ بەدىنى تۇغاندىكىن، بۇ جاننىڭكى ئەسلى ئورنى شۇ يەردە بولغاندىكىن، ما دۇنيادا، بۇ يەردىن ئەمدى چىقىدىغان گەپ جان. چىققاندىكىن بۇ جاننىڭ ئۆزى ئۇنچىۋالا ئاسانچە چىقمايدىغان گەپ. شۇ تارتقاندىكىن ئەمدى ئىسراپىل ئەلەيھىسسالام بۇ جاننىڭ ئۆزىنى، شۇ ۋاقىت ئۆزىدە، شۇ جەرياندا ناھايىتى ئېغىر ئەھۋاللار يۈز بېرىدۇ. شۇ ئارىلىقتا چىدىماي، ھوشىدىن كېتىدىغان. مانا مۇشۇنداق نېمە بولىدۇ؟ ئىشچۇ بولىدۇ دەيدۇ. سەكرات دېگەنچۇ شۇ، ھوشىدىن كېتىش. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى قولىنى تىكلىدى دەيدۇ. يەنى ئىشارەت بار مۇنداق، ئاسمانغا قاراپ تىكلەپتۇ، تۈز قىلىپ. تۈز قىلىپ تىكلەپ ئاشتاق قىلدىكى، شۇنىڭ بىلەن باشلىدى، ھالىتىكى دەيدۇ، فىر رەفىقىل ئەلا. مەن ھازىر رەفىقىل ئەلانى نېمە قىلىمەن؟ شۇ يەردە بولۇشنى، شۇ جامائەتتە بولۇشنى. ئاللا تائالا، مەن ئەنئەمەللاھۇ ئەلەيھىم مىنەن نەبىييىن ۋە سىددىقىن ۋە شۇھەدا دېگەن، ۋە سالىھىنە ئۇلائىكە رەفىقان دېگەن نېمە بار؟ ئايەت بار. مەن مۇشۇ ئايەتتىكى كىشىلەرگە ھەمراھ بولۇشنى، ئەڭ گۈزەل ھەمراھ بولۇش دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا تائالا ئۇنداق بولغاندىكىن مۇشۇ كىشىلەرنىمۇ مەن مۇشۇلارغا ھەمراھ بولۇشنى، ئاشۇ يەردە ھەمراھ بولۇشنى مەن نېمە قىلىمەن؟ ئىختىيار قىلىمەن. بۇ دۇنيانىچۇ ئەمەس، يەنە بىر دۇنيانى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. شۇڭا ھەتتاكى قەبز قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى دەپ. ۋە مايىل بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى قولىچۇ نېمە بولدى؟ مۇنداق قىلغاندىن كېيىن، جان چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن مۇنداق پەسكە نېمە بولدى؟ مايىلچۇ بولدى. قىڭغايدى پەسكە دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋاپات بولۇشىدىكى ئالدىدا مانا مۇشۇنداق ئەھۋاللارچۇ بولغان دەيدۇ بۇ ھەدىستىمۇ. ئەمدى بۇ بابنىڭكى 18-باب، 18-ھەدىس. مانا ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى جەزمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەردى سورايتتى، ئۆزىنىڭكى ئۆلۈپ كەتكەن كېسىدە. ئۆلۈپ كەتكەن كېسىلىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ سورايتتى ئاللا تائالادىن. نېمە؟ ئاياللاردىن سورايتتى. دەيتتى. ئەينە ئەنە غەدەن؟ ئەينە ئەنە غەدەن؟ مانا ھەر بىر ئايالنىڭ ئۆزىدە، ئۆيدە شۇ كۈننىڭ ئۆزىدە مانا پەيشەنبە كۈنى ياكى بولمىسا دۈشەنبە كۈنى باشلاپ، بۇ 7-8 كۈن ياكى 10 نەچچە كۈن بولغاندىن كېيىن، شۇ دەسلەپكى قېتىمنىڭ ئۆزىدە ھەر كۈنى ئەمدى بىر ئايالنىڭ ئۆيىدە تۇرىدىغان گەپ. تۇرغاندىن كېيىن شۇ ۋاقىت كەلگەن ۋاقىتتا شۇ ئايالنىڭ قېشىغا، مەن ئەتە كىمنىڭ ئۆيىدە بولىمەن؟ ئەتە كىمنىڭ ئۆيىدە بولىمەن؟ دەپ مۇشتاقچۇ دەيتتى. يەنى ئىرادە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئائىشەمنىڭ كۈنىنى. قاچانلىققا ئائىشەمنىڭ نۆۋىتى بولغان شۇ ئائىشەمنىڭ ئۆيىگە كىرەمەن دەپ، مەن مۇشتاقچۇ دەيتتى دەيدۇ. شۇ بىلەن ئەمدى بۇنى ئاياللار دەۋەرگەندىن كېيىن، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئائىشەمنىڭ ئۆيىدە تۇرۇشنى ياخشى كۆرىدىكەن دەپ بىلدى. بىلگەندىن كېيىن ئىزدىۋەردى بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى، مەن بولىدۇ، ئول بىر جايدا خالىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نە خالىسا شۇ يەردە بولسا بىز ئۇنىڭغا رۇخسەت، ئىزنى بەردۇق، بىز رازى، شۇ دېدى. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئائىشەمنىڭ ئۆيىدە بولدى، ھەتتاكى ئائىشەمنىڭ ئۆيىدىچۇ ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتكەن قەدەر ئائىشەمنىڭ ئۆيىدىچۇ بولدى. دېدى ئائىشەم، شۇڭا ئۆلۈپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مېنى ئول بىر كۈندىكى مېنى دەۋر قىلىتى ماڭا شۇ كۈندە مېنىڭ ئۆيۈمدە. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام توققۇز ئايالنىڭ ئۆزىدە ئايلىنىپ ھەر بىر ئايالدا بىر كۈن بولىتتى. شۇ كۈننىڭ ئۆزىدە نۆۋىتى كەلگەن، ئاش كۈننىڭ ئۆزىدە، شۇ كۈننىڭ ئۆزىدە نېمە بولۇپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مېنى ئاش كۈننىڭ ئۆزىچۇ نېمە بولۇپ كەتتى؟ مېنى ۋاپات بولۇپ كەتتى. يەنى ئاياللار بوپتۇ، بۇنىڭدىن كېيىن، بىز رازى، سىلەر خالىغان ئايالنىڭ ئۆيىدە يا ياتسىلا دېدى. دېگەندىن كېيىن ئەمدى باشقا ئاياللارنىڭ كۈنىمۇ بولۇپ قالىدۇ ئۇنىڭدا. ئەمما شۇنداق بولمىغان ۋاقتىدا مېنىڭ نۆۋىتىم كېلىدىغان بىر كۈن بارتى. شۇ كۈننىڭكى ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋاپات بولۇشى توغرا كېلىپ قالدى. ماندا ئىش بولدى دەيدۇ ئەمدى. مانا شۇ ئىش بولدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاللا تائالا قەبز قىلدى ۋە جەزمەن، ۋە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بېشى مېنى ھەر ئاينا مېنىڭكى كىگىدىگىم بىلەن مېنىڭ كۆكسەم. نەھرى، يەنى بوغۇزلارغان جاي. كىگىدەك بىلەن مانا بۇ ھېلىقى سەھرى، سەھەر يەنى كۆكسىم. كۆكسىمنىڭ ئارىلىقىدا بولغان ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ نېمە قىلدى؟ شۇ يەردە ئۆلدى. ئۆلۈپ كەتتى. ۋە ئارىلاشقان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۈكۈرۈكى بىلەن مېنىڭ تۈكۈرۈكۈم نېمە قىلغان؟ ئارىلاشقان ئىدى. ئەمما مانا ئارىلاشقان ئىدى دېدى، ئارىلاشقان سەۋەبنى يۇقىرىدا دېدى. ئابدۇراھمان ئەۋف بىر دانە، ئەنە، مىسۋاك قىلغان دەرەخنى ئەكەلگەن، ياغاچنى ئەكەلگەندىن كېيىن مىسۋاكنى، ئۇ قاتتىق كەلگەندىن كېيىن مەن ئۇنى چىشلەپ يۇمشىتىپ بەردىم. يەنى يۇقىرىدىن ئۆتتۈم، چىشلىدىم، ئۇندىن يۇمشاتتىم، ئاندىن كېيىن يۇمشاق قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بەردىم دەپ. ئۇنداق بولغاندىن كېيىن يۇمشاتقاندىن كېيىن ئائىشەمنىڭكى نېمىنىڭكى ئىچىدە، مانا ئاشۇ، مىسۋاكنىڭكى ئىچىدە نېمە بولىدۇ؟ تۈكۈرۈك بولىدۇ. شۇ يۆللۈك ئائىشەنىڭ ئاغزىغا كەلگەن يۆللۈك ئۇ تۈكۈرۈك. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىغا سېلىپ نېمە قىلغان بۇنى؟ مانا مىسۋاك قىلغان. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مىسۋاك قىلغاندىن كېيىن، يەنى ئىككىمىزنىڭ تۈكۈرۈكى مۇشتاقچۇ بىرلەشكەن دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن دېدى ئائىشە. ئاندىن كېيىن تۈكۈرۈك نېمە قىلدى؟ بۇ يەردە ئارىلاشتى دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن، دەپ بەردى دەيدۇ. نېمىشقا ئۇنداق دەيسىز دېگەن سوئال. ئاندىن كېيىن دېدى ئائىشە، كىردى ئابدۇراھمان ئىبن ئەبى بەكرى، ۋاھالۇكى ئابدۇراھمان ئىبن ئەبى بەكرى بىلەن بىر مىسۋاك باركى، ئۇنىڭ بىلەن مىسۋاكچۇ قىلىنىدۇ. مانا، ناماز ئوقۇيدىغاندا، تەرەت ئالغان ۋاقتىدا مىسۋاك قىلىنىدىغان مۇشۇنداق بىرچۇ مىسۋاكچۇ بار ئىدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مىسۋاكقا پەيغەمبەر ئەلەيھىسسالام قارىدى. مانا، قارىدى. قارىغاندىن كېيىن دېدى مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ما مىسۋاكنىڭ ئۆزىنى يا ئابدۇراھمان بەرگىن ماڭا، دېدىم. دېسەم، شۇڭا ئابدۇراھمان ماڭىچۇ نېمە قىلدى، ئۇنى بەردى. شۇنىڭ بىلەن مەن ئۇنى نېمە قىلىپ بەردىم؟ چاينىدىم. قەزىمتۇ دېگەن يۇمشاتتىم، چىشلەپ، قەدەمە. ئاشۇ ھايۋاننىڭكى ھېلىقى ئوت بىلەن چاينىغاننىڭ ئۆزىنى قەزىمتۇ دەيدۇ. ئاندىن كېيىن چاينىدىم. تازا قاتتىق ئاغزىمدا نېمە قىلىپ، چىشلەپ، ئۇنىڭدىكى ئاندىكى چايناپ، مۇشتاقچۇ قىلدىم. شۇنداق قىلىپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇنى مەنچۇ بەردىم. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ ئاشۇ مىسۋاك بىلەن، مىسۋاكچۇ قىلدى. يەنى مېنىڭكى تۈكۈرۈكۈم بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۈكۈرۈكىدىكى مانا ئارىلاشقانلىقىنىڭ سەۋەبىچۇ مانا مۇشۇ. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭكى كۆكسۈمگە نېمە ئىدى؟ يۆلىنىشى ئىدى. يۆلىنىپ مۇشۇنداق نېمە قىلدى؟ تۇردى، تۇردى دەيدۇ ئەمدى. يەنە 19-ھەدىس. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە، ۋاپات تاپتۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنىڭكى ئۆيۈمدە ۋە مېنىڭكى كۈنۈمدە. مېنىڭكى نۆۋىتىم كەلگەن كۈنۈمدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپاتچۇ تاپتۇرۇلدى. ۋە مېنىڭكى كىگىدىگىم ۋە مېنىڭ كۆكسۈمنىڭكى ئارىلىقىدا ياتقان ۋاقتى ئۆزىدە. شۇ چاغدا ۋاپات تاپتى. ۋە بولغان ئىدى بىزدىكى بىرىمىز، مانا، تەئەۋۋۇزۇھۇ بىدۇئائىن ئىزا مەرىزە. ۋە بىرتى بىزدىكى بىرىمىز مانا تەئەۋۋۇز ئوقۇيتتى. يەنى پانا تەلەپ قىلغان بىر نەرسە ئوقۇيتتى شۇ بىرىمىز. مانا بىر دۇئا بىلەنكى قاچانكى نېمە بولسا، كېسەل بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كىمنىڭكى نۆۋىتى كەلگەن بولسا، شۇ نۆۋەتكە كەلگەن ئايالنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا كېسەللىكتىن، ئاشۇ كېسەللىك نېمىنىڭكى ئاغرىقنىڭ يامانلىقىدىن، ۋەسۋەسىدىن دېگەنلىدەك ئاشۇنداق ئىشتىن ئاللادىن سېغىنىپ، مۇشۇنداق ئاللا بۇنى ساقلىغان بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دۇئاچۇ قىلدى. شۇنىڭ بىلەن ئاشۇنداق قىلغاندىكىن مەنمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تەۋىز قىلىشقا، يەنى ئەئۇزۇنى ئوقۇپ، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇنداق ئوقۇپ، سۈپلەپ ئاشۇنداق قىلىشقا مەن نېمە قىلدىم؟ مەن باشلىدىم. شۇنىڭ بىلەن ئاشۇنداق قىلغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئىش قىلدىڭ دېمەپتۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بېشىنى ئاسمان تەرەپكە شۇ چاغدا كۆتەردى دەيدۇ. ھوشىدىن كېتىپ مۇشۇنداق. ھوشىدىن كېتىپ، يەنە ئاشۇنداق بولغان گەپ. شۇ ۋاقىتتا ئاسمانغا كۆتۈرۈپ دېدىكى، فىر رەفىقىل ئەلا، فىر رەفىقىل ئەلا. مەن يۇقىرى قات ئاسماننى، يۇقىرى قات جاينى ياكى ھەمراھ بولىدىغان، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، مانا ئەنئەمەللاھۇ ئەلەيھى مىنەن نەبىييىن ۋە سىددىقىن ۋە شۇھەدا ئۇلائىكە رەفىقا دېگەن ئايەتتە دېگەن، مانا ھەمراھ بولىدۇ، ئەڭ گۈزەل ھەمراھ بولغان كىشىلەر دېگەن، مانا مۇشۇ ئادەملەرنىڭ ئۆزىگە مەن ھەمراھ بولۇشنى مەن نېمە قىلىمەن؟ تەلەپ قىلىمەن دېدى. شۇنىڭ بىلەن ئۆتتى ئابدۇراھمان ئەبى بەكر. ۋاھالۇكى ئابدۇراھماننىڭكى قولىدا بىر ھۆل، بىر دەرەخ، نېمە ھۆل، بىر شاخچۇ بارتى خورمىنىڭ. جەرىدەت دېگەن، خورمىنىڭكى، يەنى شاخنىڭكى ئۆزى جەرىدەت دەيدۇ. مانا مۇشۇنداق قىپتۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھېلىقى شاخنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام قارىدى. يەنى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن مىسۋاك قىلىدىغان ياغاچ. شۇ گۇمان قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا شۇ نەرسىنىڭ ئۆزىگە نېمە باركەن، بىر ھاجىتى باركەن دەپ گۇمان قىلدى. يەنى ناھايىتى ساقكەن-دە ئايشەممۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلماقچى، ھەممىنى بىلىپ تۇرىدىكەن. شۇنىڭ بىلەن بۇ نەرسە كېرەكنى مەن ئالدىم، شۇنىڭ بىلەن ئۇنىڭكى بېشىنى مەن نېمە قىلىپ بەردىم، چايلاپ بەردىم. ۋە ئۇنى مەن نېمە قىلدىم؟ ئەمدى سىلكىدىم. ئەمدى چاينىغاندىن كېيىن، ئاندىن كېيىن بەك يولۇپ كەتسە، مۇنداق نېمە قىلسۇن دەپ، بۇ بەك سۇدەك بولۇپ كەتسە، ئۇنى ئاپىرىپ، ئۇنداق نېمە قىلماس، ئۇنى سىلكىپ، ئۇ يۆللۈك سۇنىڭكى نېمىسىنى ئۇنى چۈشۈرۈۋالىدىغان گەپ. ئۇندىن كېيىن يۆللۈكى بار. مۇشۇنداقچۇ قىلدىم. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مىسۋاك قىلىدىغان ھېلىقى ياغاچ بىلەن مىسۋاك قىلدى. مانا بىر نېمىسىكى ئەڭ ياخشى بولغان ھالەتتىكى بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام مىسۋاك قىلدى. مۇستەننەن. مۇستەننەن، ئىستەننە، يەستەننۇ دەيدۇ. نېمە قىلدى بۇ؟ مانا مىسۋاك قىلدى دېگەن گەپ. مۇستەننەن دېگەن نېمە بۇ؟ بۇ ئىپتەئەلە بابىدىن چىققان. بۇ ئىسىم پائىل. يەنى ئىستەننە، يەستەننە، ئىستىنانەن. فەھۇۋە مۇستەننۇن ۋە زاكە مۇستەننۇن. بۇ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل ھەر ئىككىلىسى ئوقۇلۇش شەكلىدە ئوخشايدۇ، ئەمما بۇنى ئاشۇ ئۆز ئەسلىگە ياندۇرغان ۋاقتىمىزدا، مانا ئىسىم پائىلنىڭكى ئاخىرقى ھەرپنىڭكى ئالدى زىر ئوقۇيدۇ. مۇستەننۇن دېگەن گەپ ئىسىم پائىل بولسا، مۇستەننىنۇن. ئىسىم مەپئۇل بولسا، مۇستەننۇن ھەم شۇنداق ئوقۇلىدۇ، ئەمما ئەسلىگە ياندۇرغان نېمە ئوقۇيمىز ئۇنى؟ ئۇنىڭكى ئاخىرىدىكى ھەرپنىكى، ئالدىدىكى ھەرپنىكى ئۆزى زىبەر ئوقۇلىدۇكى نېمە ئۇ؟ مۇستەننۇن. يەنى مۇستەننۇن. يەنى بۇ ئەسلىگە ياندۇرغان ۋاقتىمىزدا پەرق قىلىدۇ. ئەمما ئىسىم پائىل ۋە ئىسىم مەپئۇل ئىككىسى. ئەمما ئۇ نورمال ئوقۇغان ۋاقتىمىزدا نېمە قىلمايدۇ؟ ئاشكارىچۇ بولمايدۇ. مىسۋاك قىلغۇچى ئىدى دېدۇق شۇڭا. ئىسىم پائىل بولۇپ. مانا ئەڭ گۈزەل شەكىلدە مىسۋاك قىلغان ھالەتتىكى ئوخشاش شۇنداق نېمە قىلدى؟ مىسۋاكچۇ قىلدى. دەيدۇ. ئەمدى بۇنى نەچچە قاتار دېدۇق. چۈنكى ئىسلام دىنىمىز پاكىزلىقنى نېمە قىلىدۇ؟ ناھايىتى ياخشى كۆرىدۇ، تەرغىب قىلىدۇ. ئەسلى ئىسلام دىنىمىز مانا پاكىزلىقنىڭكى دىنى. مەيلى ماددىي بولسۇن، مەيلى مەنىۋى بولسۇن، ھەر ئىككىلى تەرەپتىن شۇ پاسكىنا دېگەن نەرسە بولغان بولسا، شۇ ئارقىلىق بۇنى ئىنسانلارنىڭ ئۆزى يىراق تۇرسۇن، ئۆزىدە بولمىسۇن، ئۇنىڭدىن ساقلىنىڭلار، ئۇنىڭدىن پاكىز بولۇڭلار دەپ، شۇڭا بارلىق ئىبادەتلىرىمىزنىڭ ھەممىسىنى تاھارەت ئېلىپ پاكىز بولۇشىنى شۇ تەۋسىيە قىلىدۇ ھەم ئۇنىڭغا بەزى ئىبادەتنى پەرز قىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ پاكىزلىق. نېمە ئۇ؟ پاكىزلىق. شۇنىڭ ئىچىدە ئاغزىنىڭكى ئۆزى بار، بىر مەزگىل مانا كۈندۈزى بىر نەرسە يېمەي تۇرغان ۋاقتىمىزدا، مانا ئالمىشىپ مۇنداق تۇرمىغان ۋاقتىمىزدا ئاغزىنىڭ ئۆزى بۇراپ كېتىدۇ. بۇ ئاغزىدا بۇ كەلگەن بۇراق، ئۇ پەۋقۇلئاددە قالغان بۇراققا قارىغان ۋاقىتتا بەك نېمە ئۇ؟ بەتبۇي. ناھايىتى ئېغىر پۇرايدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم ئۆزىگە پەيغەمبەرلەر، پەرىشتە كېلىپ تۇرۇتتى جىبرىئىل ئەلەيھىسسالام. ۋە ئۇنىڭدىن باشقا ئۆزى ئەسلى تەبىئىتىدىمۇ مانا ياخشى، پاكىزنى ياخشى كۆرەتتى. ئۇنىڭ سەۋەبىدىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا داۋاملىق مىسۋاك قىلىپ تۇرىدىكەن. ئاغزىنىڭكى پاكىزلىقىنى بەك ساقلايدىكەن. چۈنكى ئاغزىنىڭكى پاكىزلىقى دېگەن، مانا ھازىر دېگىنىمىزدەك، مانا بىزنىڭكى بارلىق ئىبادەتلىرىمىزنىڭ ھەممىسى ئاغزىدىن چىقىدۇ. ناماز ئوقۇسۇن، مانا، قۇرئان ئوقۇيلى، تەبلىغ قىلدى، بىر نەرسە دەيدۇ. ھەممىسى ئاللانىڭ گېپى، ئاللانىڭ سۆزى، ئەڭ ئۇلۇغ سۆز بولغان نەرسە ئاغزىمىزدىن چىقىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق مانا شۇ سەكرات چۈشۈپ قالغان ھالەتتىمۇ، ئۇنىڭدىن ھوشىدىن كېلىپ قوپۇپ قالغان ھالەتتىمۇ يەنە مىسۋاكقا كۆزى چۈشۈش سەۋەبچى شۇ ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن شۇ ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك ھەم ئۆتۈپ كەتتى. مىسۋاك قىلىشنىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىز شۇڭا ۋاجىپ. ھەر نامازغا. بەزى ئۆلىمالىرىمىز شۇ ھەنىفىي مەزھەپتىكىدەك سۈننەت. تەرەت ئالغان ۋاقىتتا سۈننەت. ئەمما ھەر نامازنىڭ ئالدىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلدى دەپ، ئەگەر شۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇمۇ سۈننەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بولغاندىكىن دەپچۇ قارايدۇ. ئاندىن كېيىن، سۇنۇپ بەردى. ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ مىسۋاكنى مىسۋاك قىلىپ سۇنۇپ بەردى. سۇنۇپ بەرگەندىن كېيىن شۇڭا سۇنۇپ بەرمە دەپ تۇرۇپتۇ، چۈشۈپ كەتتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قولىدىن چۈشۈپ كەتتى. قولى چۈشۈپ كەتتى. شۇنداق قىلىپ كۆپ چۈشۈپ كەتتى. ئاجىزلاپ كېتىپتىكەن. ياكى چۈشۈپ كەتتى ئۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قولىدىن چۈشۈپ كەتتى. مىسۋاك. شۇنىڭ بىلەن ئاللا تائالا مېنىڭ تۈكۈرگۈم بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۈكۈرگىنىدىكى ئارىسىدا، مانا دۇنيادىن كېتىدىغان كۈننىڭ ئەڭ ئاخىرىدا، ئاخىرەت كۈنىگە، ئاخىرەت كۈنىنىڭكى ئەۋۋىلىدە شۇ كۈننىڭ ئۆزى جۇغلىدى. مۇشتاقچۇ بولدى دەيدۇ. ئەمدى ئائىشەمنىڭكى بۇ گەپنى دېيىشى، بۇ گەپنى جىق رىۋايەت قىلىشى تۆۋەندىكى ھەدىستە كېلىدۇ. نېمە ئۈچۈن بۇ گەپنى دەيدۇ؟ نېمە ئۈچۈن بۇ گەپنى ئۆزىنىڭكى شاگىرتلىرى بولغان، ئاشۇ زەكۋان، ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئۇرۋە، ئۇرۋەت زۇبەير ئۆزىنىڭكى جىيەنى. مانا مۇشۇ بالىلارغا، مۇشۇ كىشىلەرگە نېمە ئۈچۈن ئۇنداق جىق دەيدۇ؟ تۆۋەندە شۇ كېلىدۇ. ئەمدى 20-ھەدىس، 20-ھەدىس. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا ئەبۇ سەلەمە. شۇنداق دەپكى، جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا خەۋەر بەردى ئائىشە. شۇ ئەبۇ سەلەمە شۇنداق دەپ، جەزمەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالانىڭ ئالدىنى قىلىپ كەلدى. ئالدىنى قىلىپ كەلدى ئائىشە. ئالدىنى شۇ قىلىپ كەلدى دەيدۇ ئەمدى. تۆۋەندە ۋەيزىن مەزمۇن چىقامدۇ؟ ئالدىدا قىلىپ كەلدى. ئەبۇ بەكىر ئاتنىڭ ئۈستىدە بولغان ھالەتتە ئۆزىنىڭكى تۇرۇۋاتقان جايىدىنكى ئۇ سۈنئىي دېگەن جايدا شۇ ئىدى. سۈنئىي دەيدىغان بىر جاي باركەن. يەنى بۇ مەدىنەمنىڭكى شەرق تەرەپىدىكى ئاۋالى دەيدىغان ئاشۇ يەردىكى بىر جاينىڭ ئىسمى ئىكەن. بۇ جاي بىلەن مەدىنە مەسچىتىنىڭكى ئارىلىقى بىر قانچە كىلومېتىر كېتىدىكەن. مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالانىڭ ئۆيى شۇ يەردە ئىكەن. ئايالىنىڭ ئۆيى شۇ يەردە ئىكەن. ئەبۇ بەكرى شۇ يەرگە يېتىپ قوپۇپ، ئۇ يەرگىچۇ ئەمدى نامازغا باشقا ئىشقا بولسا، ئۇ يەرگىچۇ كېلىدىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە مەن نېمىشقا ئۇ يەرگە ئۇنداق بولدى دېسە، تۆۋەندە كېلىدۇ. ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى پەيغەمبەر ھاياتىدا ئەنە شۇ ھېلىقى بىر يەرگە مەن ئۇرۇش قىلىشقا ئەۋەتىدۇ. شۇ قاتاردا، ئەبۇ بەكرى باركەن. ئەبۇ بەكرىنىڭكى ئۆزى، شۇ ئەسكەرنىڭ قاتارىدا بولۇپ، شۇ ئۇسامە ئىبن زەيد شۇ ۋاقىت ئۆزىدە تەييارلىق قىلىڭ، پالانى كۈنى ماڭىمىز دەپ، شۇ كۈندە شۇنداق دەيدىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئەبۇ بەكرى شۇ ئۆيگە كېتىپ تەييارلىق قىلىمەن دەپ شۇ يەردە بوپتىكەن. شۇ يەردە ئىدى دەيدۇ ئەمدى. ھەتتاكى چۈشتى ئەبۇ بەكرى مانا ئاشۇ يەردە كىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆيگە كىرىپ، ئاتتىن چۈشتى. چۈشۈپ شۇڭا كىردى، پەيغەمبەر مەسچىتكە كىردى. شۇڭا ئادەملەرگە ھېچقاچان گەپ قىلمىدى. ھەتتاكى كىردى، ئائىشەمنىڭ ئۆيىگىچە كىردى. گەپ قىلماي مەسچىتكە كىرىپلا، ناماز ئوقۇدىمۇ يا ئىش قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئائىشەمنىڭ ھۇجرىغىچە كىردى. شۇنىڭ بىلەن مەقسەت قىلدى بۇ ئەبۇ بەكرى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەقسەت قىلدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نەدە دەپ بېرىپلا. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى يېپىلغۇچى ئىدى، مېنى ھىبرە دېگەن كىيىم بىلەن. ھىبرە بىر دەپ بىر تون باركەن، يەمەندىكى بىر يەردە ئىشلىتىلىدىغان. بۇ توننىڭكى ئۆزى ئۇزۇن، يوللۇق بىر تونكەن، ئۇنى ھىبرەتۇن دەيدىكەن. مانا مۇشۇ تون بىلەن يېپىقلىقكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن ئاچتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ نېمە، ئەبۇ بەكرى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزىنى، ئاندىن كېيىن يىقىلدى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەبۇ بەكرى يىقىلدى. يىقىلىپ، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى سۆيۈپ كەتتى ۋە يىغلىدى. ئاندىن كېيىن دېدى، بىئەبى ئەنتە ۋە ئۇممى. مېنىڭ ئاتام ۋە ئاپامنىڭ ئۆزى ساڭا پىدا بولسۇن. مەن پىدا قىلىۋاتىمەن سېنى دەپ. قەسەم ئاللاغىكىن، ئاللا تائالا ساڭا ئىككى ئۆلۈمنى نېمە قىلمايدۇ، جۇغلىمايدۇ. دەپ شۇنداقچۇ دېدى. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىككى ئۆلۈمنى جۇغلىمايدۇ دېگىنى مانا تۆۋەندە ھەم كېلىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، شۇ ۋاقىت ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاتارلىق كىشىلەرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆلمىدى دەيدىكەن. ئۆلمىدى. ئۆلسىمۇ ھازىر يەنە تىرىلىپ كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاخىر زاماندا ئۆلىدۇ دەپ. ئۆمەر رەزىياللاھۇ تائالا باشقا بىر مۇنچە تۈركۈمدىكى كىشىلەرنىڭ ئۆزىنى شۇ تونۇشتا ئىكەن. شۇ تونۇشتا بولۇپ، ئۆمەر رەزىياللاھۇ شۇ ئادەملەرگە شۇنداق گەپ قىلىپ تۇرىدىكەن. تۇرغاندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن بۇ نېمە دەيدىكىن؟ يەنى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەرگىز ئىككى نېمە قىلمايدۇ، ئىككى ئۆلۈمنى ساڭا جۇغلىمايدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن، ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن بۇ بىر ئىنسان. ئىنسان بولغاندىن كېيىن ئاللا تائالا ھەر قانداق ئىنسانغا ئۆلۈمنى شۇ بەركەتكەن. ئۇ ئۆلۈم ئۇنىڭغا نىسبەتەن شۇ بىرچۇ بولىدۇ. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك مۇنداق بىر ئادەمنىڭكىدەك، يەنى ئۆلۈپ، ھازىر ما بىر قېتىم ئۆلۈپ، ئۇنىڭدىن كېيىن يەنە تىرىلىپ، يەنە ئاخىر زامان بولغان يەنە بىر ئۆلۈشچۇ بولمايدۇ، دەپ ئەبۇ بەكرى مۇشۇنداقچۇ دېدى. ئەمما ھېلىقى ئۆلۈمكى، مانا پۈتتى، پۈتۈلدى بۇ ئۆلۈم ساڭا. يەنى ئاللا تائالا مانا ئىنسانغا رەسمىي لىكۇللى نەپسىن ئەجەل بار. يەنى ھەر قانداق نەپسى بىر ئەجەل بار. فەئىزا جائە ئەجەلۇھا دېگەن ئايەتكە ئاساسەن، ھەر قانداق بىر نەپسنىڭ بىر ئەجىلى بولىدۇ. مۇئەييەن ئۆلىدىغان بىر ۋاقتى بولىدۇ. ئۇ جەزمەن ئۆلىدۇ، مەڭگۈ ئەبەدىي ئەبەد شۇ ياشىمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن ساڭا پۈتۈلگەن ھېلىقى ئۆلۈم، جەزمەن سەن ئۆلۈپ بولدۇڭ بۇ ئۆلۈمنى. سەن ئۆلۈپ بولدۇڭ، تۈگىدى ئۇ. سەن نېمە قىلساڭ، قايتا يېنىپ كەلمەيسەن، دەپ، مانا ئەبۇ بەكرى بۇ گەپنى شۇ دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىش كېرەك. ئەمدى بۇ رىۋايەتتە مۇشۇ، ئۇنىڭ داۋامى تۆۋەندە. دېدى زۆھرى. ۋە بايان قىلدىم ئەبۇ سەلمە ئابدۇللا ئىبن ئابباستىن، شۇنداق دەپ جەزمەن ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ چىقتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلىشكە كىرىپ، ئاشۇ، يۈزىنى ئېچىپ، سۆيۈپ، ئاندىن كېيىن يىغلاپ دېگەندەك مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا چىقىپ، ئاندىن كېيىن چىقتى. ۋاھالۇكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا گەپ قىلىۋاتىدۇ ئىنسانلارغا. ئىنسانلارغا گەپ قىلىۋاتىدۇ. نېمە دەۋاتىدۇ؟ سىلەر ھەرگىز ئۇنداقچە ئويلاپ قالماڭلار. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلمىدى، ئۆلمەيدۇ. ئەگەر ئۆلۈپ قالغان بولسا، يەنە تىرىلىپ، قايتىدىن كېلىدۇ. قايتىدىن كېلىپ، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۆلدى دېگەن ئادەملەردىن ئىنتىقام ئېلىپ، بۇلارنى يوق قىلىدۇ، دەپ مۇشۇنداق دەيدىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغان ۋاقىت ئۆزىدە، مانا، ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، ياخشى كىشىلەرنىڭ ئۆزى ئۆلمىدى دەپ تۇرسا، مانا بۇنىڭ قارشىسىدا بولغان مۇناپىقلارنىڭ ئۆزى خوشۇپ كېتىپ، ھە، كۆردۈڭمۇ؟ دەپ ئۆز ئىچىدە قۇسۇر، قۇسۇر، قۇسۇر قىلىشىپ، ھە، مۇھەممەد ئۆلدى ئەمدى، ھە، ئەمدى قانداق قىلىتىڭ دەپ، ئاشۇ يەردە خوشلىشىپ كېتىپتىكەن. خوش بولۇشۇپ كېتىپتىكەن. خوش بولۇشۇپ كەتكەن ۋاقتىدا شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ گەپنى دەپ، سەن ھەققاسى خوشۇپ كەتتىڭ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەر ئۆلمەيدۇ، ئۆلۈپ كېتىپ قالغان بولسا تىرىلىدۇ، تىرىلىپ كىرىپ، ھەققاسىڭنى قايتىدىن ئۆلتۈرۈپ يوق قىلىپ، يەنى يەنپا دەپ بىر رىۋايەت بار. ياكى يەنە بىر رىۋايەتتە مۇناپىقلارنى يوق قىلىپ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تېخى ۋەزىپىسى تۈگىمىدى. ما جەمئىيەتنىڭ ئىچىدە مۇناپىقلار بار. مۇشۇنداق كىچىككىنە مۇسۇلمانغا، ئىسلام دىنىغا، مۇسۇلمان خەلقىگە كىچىككىنە بىر ئەزىيەت دېسە خوش بولۇپ كېتىدىغان ئىشلار. مەن مۇسۇلمان دەيدىغان، بىزنىڭكى ئۇيغۇر جەمئىيىتىنىڭ ئىچىدە. مانا مۇشۇنداق كىشى بار، ھەققاسانى ئۆلتۈرۈپ، يوق قىلىپ، ئاندىن كېيىن دۇنيادىن كېتىپ قالىدۇ. تېخى تۈگىمىدى بۇ ئىشى دەپ تۇرۇۋالىدىكەن. شۇ چاغدا مۇناپىقلارمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندا مۇشۇنداق كۆز قاراشتا بوپتىكەن. ناھايىتى خوشۇپ كېتىپ، ھە، كۆردۈڭمۇ مانا پەيغەمبەر، پەيغەمبەر دەپ تۇرىدىغان دېدىڭ، ھازىر مانا ئۆلدى، يوق. دەپ، بىر-بىرسى تېپىشىپ، كۈس، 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 ھەي دەپ كۈلۈشۈپ، ئاشۇنداق قىلدى-دە. بۇنى ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا باشقا ھەقىقىي تەقۋا بولغان، مەن ئاشۇ ساھابىنىڭ ئۆزى بۇنى بىلىدۇ، ئىمانى بار. بىلگەندىكىن شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ ئاچچىقى كېلىپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام تېخى ھايات تېخى. ھايات بولسا، ئۆلۈپ كەتسە كېلىدۇ. ھەرقايسىنى يوق قىلىپ، يەنە بار. ياكى ئۆلتۈرۈپ، مۇشۇنداق تۈگىتىپ، ئاشۇنداق، مۇشۇنداق قىلىدۇ، دەپ مۇشۇنداق دەپتىكەن. شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئولتۇر يا ئۆمەر دەپتۇ. گەپ قىلما. دەپتۇ. شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئولتۇرۇشقا ئۇنىماپتۇ يەنە. ياق، مەن گەپ قىلىمەن، بۇ مۇنداق، مۇشۇنداق قىلامدىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلمىدى، دەپ ئۆزى باشلىقىدا بىر قانچە جىق ئادەملەر بىلەن بىرلىكتە مۇشۇنداق قىلىدىكەن. قالدىكى شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى ھېچقانداق بىر نەرسە قىلماي. ئەبۇ بەكرى ئاندىن كېيىن ئادەملەر شۇ نېمە، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇغا يۈزلەنگەن ئىدى. ھەممىسى شۇ ئەتراپتا ئىدى. ھەم مۇناپىق كەلمەي قىلسىمۇ مۇشۇنداقچە ئىدى. ۋە شۇنىڭ بىلەن تەرك ئەتتى ئۇ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تەرك ئەتتى ئۇ ئادەمنى. ئەمدى ما يەردە مانا، فەئەقبەلە ناس ئىلەي. ئەمدى ئىلەينىڭ زېمىرى ئۇ يەردىن ئۆمەرگە قايتۇرۇپ ئەبۇ بەكرىگە ئىكەن. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ ئولتۇرسا ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن ئىنسانلار ئەبۇ بەكرىگە شۇ يۈزلەندى. ئەبۇ بەكرىگە شۇ يۈزلەندى. ۋە تەرك ئەتتىلەر، ئۇلار ئۆمەر رەزىياللاھۇ تەرك ئەتتى. ئۆمەر رەزىياللاھۇ ئەتراپ ئولۇشلىغان بۇ گەپنى تەرك ئېتىپ، ئەمدى ئەبۇ بەكرى نېمە دەيدىكىن دەپ، نېمە قىلدى؟ ئەبۇ بەكرىگە شۇ يۈزلەندى. دېدى ئەبۇ بەكرى، ئەمما بەئد، شۇ خۇتبە ئوقۇشنى دەپتۇ. چۈنكى خۇتبىنى ئوقۇشنىڭ ئالدىدا بىسمىللا، ئەلھەمدۇ، دۇرۇت يوللايدىغان گەپ. ئۇنىڭغا ئەمما بەئد دەيدىغان گەپ. دەپ، شۇنداق دېدىكى، بىر ئادەمكى بولسا سىلىنىڭ ئىچىڭدىن مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىبادەت قىلسا، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام ئەگىشىمەن، بىزنىڭ پەيغەمبىرىمىز دېگەن بولسا، جەزمەن مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتتى، ئۇ دۇنياغا كېتىپ قالدى. بىر ئادەمكى سىلىنىڭ ئىچىدە ئاللاغا ئىبادەت قىلسا، مانا كىمگە ئىبادەت قىلىمىز؟ ئاللاغا ئىبادەت قىلىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگىشىمىز، ئاللاغا ئىبادەت قىلغان يولنىڭكى ۋە شەكىلنىڭكى، ئۇسلۇبنىڭ ئۆزىنى كىم كۆرسىتىپ بەردى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسىتىپ بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىبادەتچى قىلمايمىز. ئەمدى ئىلاھ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، مانا ھازىرقى سوپى ۋە ھەددىدىن چېكىدىن ئېشىپ كەتكەن، ئانداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىنىڭ ئىشى. ئۇ ئۆلدى، تۈگىدى. دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللاغا ئىبادەت قىلسا، ئاللا نېمىدۇر ئۇ؟ ئۆلمەيدىغان تىرىك بىر زاتتۇر. دېۋېتىپ، مەن دېدى، ئاللا تائالا مۇنداق دېدى بۇ ئايەتتە. نېمىشقا ئۆلدى دەيسەن؟ دېسە، مانا شۇ ۋاقىتتا مۇ ئايەتنى ئوقۇپتىكەن. ۋەما مۇھەممەدۇن ئىللا رەسۇلۇن قەد خەلەت مىن قەبلى رۇسۇل، دەپ، مانا ئاشۇ ئايەتنىڭكى شاكىرىن دېگەن ئايەتكە مۇشۇنى ئوقۇپتىكەن. ئوقۇغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ۋە دېدى ئابدۇللا ئىبن ئابباس، قەسەم ئاللاغىكى، جەزمەن گوياكى ئىنسانلار بىلمىگەندەك قىلدى، ئۇلار شۇنىڭكى جەزمەن ئاللا ما ئايەتنى چۈشۈرۈپتۇ، ھە، چۈشۈرۈپتۇ دېگەن بىلمىگەندەك قىلىپ قالدى ئادەملەر. ھەممىسى ئايەت ئوقۇغاندىن كېيىن، ھاڭ، ھاڭ، بۇ ئايەتمىدى دەپ مۇشۇنداق قىلغاندەك قىلىپ قالدى دەيدۇ. ھەتتاكى بۇ ئايەت ئەبۇ بەكرى تىلاۋەت قىلغان قەدەر. يەنى چۈشمىگەندەك، بولمىسا چۈشۈپ بولغان ئايەتتۇ دەيدۇ. بۇنى ئۇنتۇپ قالدىم، نېمە بولدى، ئۇقماپتۇ ئەمدى. مۇشۇ ئايەتنىچۇ ئوقۇغاندىن كېيىن، ھە، ۋاي، چۈشۈپتىكەن ئەمەسمۇ، دېدى دەيدۇ. بۇ ئايەتتە نېمە؟ مۇھەممەد، نېمە ئۇ؟ مۇھەممەد ئىللا رەسۇل. مۇھەممەدنىڭ قىلغان ئىشى پەقەت ئەلچى. نېمە ئۇ؟ ئايەتتە، ئۇ نېمە ئۇ؟ ئەلچى. قەد خەلەت مىن قەبلى رۇسۇل. مانا بۇنىڭكى ئالدىدا بىر مۇنچە ئەلچىلەرچۇ ئۆتۈپ كەتكەن، شۇ ئەلچىلەرگە ئوخشاش بىر ئەلچى. ئەگەر بۇ مۇھەممەد ئۆلسە، سىلەر ئارقاڭغا يېنىپ مۇشۇنداق قىلامسىلەر دېگەن مەزمۇن ئايەت. ئەمدى يەنە بىر رىۋايەتتە شۇ ئەبۇ بەكرى ئىننەكە مەييىتۇن ۋە ئىننەھۇم مەييىتۇن دېگەن ئايەت ئوقۇپتىكەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلىدۇ ۋە سىلىمۇ ئۆلۈپ كېتىسەن دېگەن ئايەت ئوقۇپتىكەن. مۇشۇ ئايەت ئوقۇغاندىكىن بۇلار ئاشۇ يەردە گويا بۇ ئايەت بۇرۇن چۈشمىگەندەك بولۇپ، ھاڭ تاڭ توشۇپ قېلىپ كەپتىكەن. مۇشۇ قېلىپ كەپتىكەن. شۇنىڭ بىلەن بۇ ئايەتنى ئىنسانلار ئەبۇ بەكرىدىن نېمە قىلدى؟ ئىنسانلارنىڭ ھەممىسى تەلەققى قىلىپ ئالدى. ۋاي، مۇشۇ ئايەت چۈشۈپتۇ دەپ بىر-بىرسى ئېلىپ، ئاشۇ ئەبۇ بەكرى ئوقۇپ، ھە، مۇشۇنداق، ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام راست ئۆلۈپ كېتىپتۇ دەپ مۇشۇنداق توغرا ھالەتكە كەلدى. مېنى ئاڭلىمىدى، مېنى ئاڭلاتمىدى. ئەبۇ بەكرى ھېچقانداق بىر ئادەمگە ئىنسانلارنىڭ ئىچىدىن مەگەرلا بولسا ئۇ ئادەم ئۇنى تىلاۋەت قىلدى. كىم ئاڭلىتىپ، شۇ دېگەن گېپنى ئاڭلىتقان بولسا، شۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، ئاشۇ ئادەم قايتا تىلاۋەت قىلىپ، ۋاي مۇھەممەد ئىللا رەسۇل قەد خەلەت، ۋە ئىننەكە مەييىتۇن ۋە ئىننەھۇم مەييىتۇن دېگەن ئاشۇ ئايەت ئوقۇپ، ھە، پەيغەمبەر ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلگىنى راستكەن، دەپ، مۇشۇ ئەھۋاللارچۇ نېمە قىلغانتى، بولغانتى دەيدۇ ئەمدى. ئىننەكە مەييىتۇن ۋە ئىننەھۇم مەييىتۇن دېگەن ئايەتنىمۇ ئوقۇپ، ئاندىن كېيىن ۋە ما مۇھەممەد ئىللا رەسۇل قەد خەلەت مىن قەبلىھىر رۇسۇل ئەفە ئىن ماتە دېگەن ئايەتنىچۇ ئۇنىمۇ نېمە قىپتىكەن، ئوقۇپتىكەن. شۇنىڭ بىلەن خەۋەر بەردى ماڭا دەيدۇ زۆھرى. سەئىد ئىبن مۇسەييەب شۇنداق دەپ جەزمەن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دېدى، ۋاللاھى ما ھۇۋە ئىللا ئەن سەمىئتۇ ئەبا بەكرىن تەلاھا دەپتۇ. قەسەم ئاللاھقا ئەمەس، بۇ ئايەت پەقەت شۇكى، مەن ئەبۇ بەكىردىن بۇنى تىلاۋەت قىلغانلىقىنى نېمە قىلدىم؟ ئاڭلىدىم. نېمە قىلدىم؟ شۇ چاغدا ئاڭلاپتىمەن بۇنى دەيدۇ. شۇنىڭ بىلەن نېمە قىلدىم بولمىسا، شۇنىڭ بىلەن ئوقۇيتتۇ. ھېلىھە بولۇپ كېتىتتىم. ئەگەر ئەبۇ بەكىردىن بۇ گەپنى مەن ئاڭلاپ، بۇنى قىلمىغان بولسام، مەن ھېلىھە بولۇپ كېتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلمىدى دەپ، ئاشۇ يەردە خەلق ئۇرۇشۇپ، مۇشۇنداق بولۇپ كېتىدىكەنمەن دەپ، مەن مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. ئەمدى ئوقۇيتتۇ دېگەن، ئەقىر دېگەن گەپنىڭ ئۆزى، مانا شۇ ھېلىقى تۆگىنىڭكى، كالىنىڭكى ئاشۇ قورسىقىنى يېرىپلا، ئاشۇنداق قىلغاننىڭ ئۆزىنى ئەقىر دەيدۇ. بۇ يەردە ئوقۇيتتۇ دېگەن ھېلىھە قىلىندىم دېگەن نېمە ئۇ گەپ. ھەتتاكى، مانا، ما تۇقىللىنى رىجلايە. ھەتتاكى كۆتۈرەلمىدى، كۆتۈرەلمىدى مېنى ئىككى پۇتۇمچۇ، مېنى كۆتۈرەلمىدى دەيدۇ. ئاشۇ ئايەت ئوقۇپ، ئاندىن ھوشۇم كىرىپ، ئاشۇ قانداق ئۇشۇپ قالدىم دەپ، ئىككى پۇتۇم ئاشۇ كۆتۈرەلمەي، دەلدەڭشىپ چىقىپ كەتتىم دەيدۇ. ھەتتاكى مايىل بولدۇم مەن زېمىنغا، ئۇ ئايەتنى ئەبۇ بەكرى تىلاۋەت قىلغانلىقىنى ئاڭلاپ. ھەيران قېلىپ كەتتى-دە ئەمدى. مۇشۇنداق بولۇپ قالدىم دەيدۇ. زېمىنغا مايىل بولۇپ چۈشۈپ كېتىدىغان مۇشۇنداق بولۇپ قالدىم دەيدۇ. شۇنداق جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئۆلۈپتۇ ئەمەسمۇ؟ يەنى ئەننە دېگەن ھادى نېمە؟ بەدەل. يەنى ئۇنى تىلاۋەت قىلدى دېگىنى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلدى؟ مەن ئۆلدى دېگەن نېمە؟ ئايەت. يەنى ئۆلدى دېگەن شۇ مەزمۇندىكى ئايەتنى تىلاۋەت قىلدىم. شۇنىڭ بىلەن مەن نېمە قىلدىم؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ھوشۇم كەتكەندەك، ۋاي، بۇ قانداق گەپتى دەپ مۇشۇنداقچۇ بولۇپ قالغانتى. مانا مۇشۇ ئىشلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولۇشىنىڭكى ئالدىدا، شۇ ۋاپات بولغان ئۆزىدە دەرھال بولغان نېمىتى بۇ ئىشتى دەيدۇ ئەمدى. مۇسا ئىبنى ئەبى ئائىشىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا ئىبن ئۇتبىدىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم ئائىشە ۋە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ مېنى تەقبىل قىلغان ئىدى. ئۇ ئەبۇ بەكرى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلگەندىن كېيىن تەقبىل قىلغان ئىدى. يەنى مۇشۇنداق قىلسا، ئۇ چاغدا دۇرۇس بولامدا بولىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭكى يېقىن تۇغقانلىرى، بالىۋاقىلىرى يا دېگەندەك، مانا مۇشۇنداق كىشىلەر بولغان بولسا، بالىۋاقىنىڭ ئۆزى ئاتا-ئانىسى مۇشۇنداق ئېچىپ، مۇشۇنداق بىر يۈز قىلىشنى مۇشۇنداق ئېچىپ، مۇشۇنداق بىر ھۆرمەت يۈزىدىن، مۇشۇنداق سۆيۈپ، مۇنداق قاراپ قىلسا، ئۇ نېمە ئۇ؟ خاتاچۇ ئەمەس. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. مانا ئەبۇ بەكرى مۇشۇنداقچۇ قىپتىكەن. قىلغاندىكىن قارىسا، بۇنى نېمە ئۈچۈن ئۇنداق قىلسا دېمەكلىك. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ئاخىرقى ھاياتىدا ئائىشە ماڭا مۇنداق بولدى، ئەبۇ بەكرى مۇنداق بولدى دەپ، ئا گەپنى جىق مۇنداق رىۋايەت قىلىشى مانا مۇشۇ ھەدىس. بۇنىڭ مەزمۇنى چىقىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەلى. دېدى ئەلى، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە يەھيا. ۋە زىيادە قىلدى ھەدىس بايان قىلىپ. ھەم يۇقىرىقىنى ھەدىس بايان قىلىپ ئىشلەپ قىلغان. لېكىن ما رىۋايەتنىڭ ئۆزىدە ما گەپنى زىيادە قىلدى. دېدى ئائىشە، لەدەتناھۇ فى مەرەزىھى. بىز دارا قوشتۇق شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېسەل بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە. دەيدۇ. ئەمدى لەددە يەلۇددۇ دېگەن، يەنى بىر ئادەمنىڭ ئۆزى شۇ سەكراتقا چۈشۈپ ئاغرىپ قالغان ۋاقتى ئۆزىدە ئاغزىغا ئىچمەيمەن دېسىمۇ ئۇزماي، ئىختىيار قىلماي قالغان ۋاقتى ئۆزىدە ئۇ ئاغزىغا قۇيغان دارىنىڭ ئۆزىنى لۇدۇد دەيدىكەن. لۇدۇد. بۇرنىغا دارى قۇيغاننىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ سوئۇتچۇ دەيدۇ. يەنى بۇرنىغا دارى قۇيغاننىڭ ئۆزىنى، ئاغزىغا قۇيغاننىڭ ئۆزىنى ئاغزى ئېتىلىپ قېلىپ ئاشتاق قىلسا لۇدۇد، يەنى لەددە دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى ھاياتنىڭ ئاخىرىدا ئاشۇ، مۇشۇنداق ئاغرىق تۇرسا، بۇ ئادەملەرنىڭ ئۆزى دارى قىلماي، تېبابەت بار. تېبىبلار بار، دوختۇرلار بار. شۇنداق قىلمىغانمىدۇ دەيدىغان گەپ چىقىدۇ. بۇنىڭغا قارىتا شۇ ئايەتنى كەلتۈرۈش سەۋەبچى شۇ. شۇ ۋاقىتتا ئائىشەم دەيدۇ، بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئۆلە ۋاقتىنىڭكى ئۆزىدە بىز قانداق قىلدۇق؟ يەنى ئاشۇ كېسەل ۋاقتىنىڭ ئۆزىدە، يەنى ئاشۇ دارىنى ئەكىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىغا شۇ قۇيدۇق دەيدۇ. يۇتسۇن دەپ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام باشلىدى، ھادىسىگە ئىشارەت قىلىپ بىزگە نېمە دەپ؟ ئەللا تەلۇددۇنى. يەنى شۇنداق دەپكى، ماڭا ئۇ دارىنى نېمە قىلماڭلار، ئاغزىمنى مەجبۇرچۇ قۇيماڭلار. ئۇنداقچۇ قىلماڭلار، دېدى. شۇنىڭ بىلەن ئاشۇنداق دېگەندىن كېيىن بىز دېدۇق، ھە، كاراھىيەتۇل مەرىزى لىدداۋا. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئۇنىماسلىقى. كاراھىيەت دېگەن خەبىرى، مۇبتىدا مەھزۇفنىڭ خەبىرى بولىدۇ. يەنى نېمە؟ ئىمتىنائۇھۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۇنىماسلىقى كېسەل ئادەمنىڭكى دارى بىلەن داۋالاشقا نېمە قىلغانلىق، سەت كۆرگەنلىكتىكەن. يەنى كېسەل ئادەمنىڭ ئۆزى، مەن كېسەل ئادەم ئۆزى نېمە قىلىپ قالسا، مەن ئاغرىپ قالسا، بۇنى مەن ساقىيمەن دەپ، بۇنداق داۋالىشىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە كۆرۈپتۇ؟ سەت كۆرۈپتۇ. مەن مۇشۇ سەۋەبتىن مۇشۇنداق نېمە قىپتۇ؟ سەت كۆرۈپتۇ دەپ مۇشۇنداقچۇ دېگەنتۇق دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسلى ئىسلام دىنىمىزدا ئاغرىپ قالغان ۋاقتىدا داۋالاش بىر سۈننەت. ئۇنداق بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ نېمە دېگەن گەپ؟ ئەمدى ئاغرىپ قالغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە سەت كۆرۈشنىڭ ئۆزى، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆلە ۋاقتى ئۆزىدە، پۈتۈن ئالامەتنىڭ ھەممىسى سەكراتقا چۈشۈپ، مۇشۇنداق ئۆلە ۋاقتى ئۆزىدە يەنە قايتىدىن داۋالىنىمەن دېيىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. ئەقلەن ۋە مەنتىقىمۇ نېمە؟ توغرىچۇ ئەمەس. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سەت كۆرۈشى شۇ. مېنىڭ ئەھۋالىم ھازىر ئۆلۈپ كېتىمەن. ئۇنداق بولغاندىكىن ئاغزىمغا دارى قوشۇپ، بۇنداق قىلىشنىڭ ھېچقانداق ھاجىتى يوق، ئۇ مەنپەئەتى يوق. مەن ئەجەل مۇشۇ كېپتۇ، ماڭا داۋالىماڭلار، دارى قوشماڭلار دېگەن گەپ. ئەمما ئۇنداق بولماي، مەسىلەن، زۇكامداپ قالدى، ئۇ بىر ئاغرىپ قالدى، ئۇنىڭدىن كېيىن يەنە مانا ئەھۋالى ياخشى. بۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى، ئەگەر شۇنداق بىر ھالەتكە مانا ئاشۇ رەسمىي سەبرى قىلىپ چىداپ، ئاشۇنداق ئۆتۈپ كەتكەن بولسا، ئاللادىن كەلگەن بىر تەقدىركەن. مەن بۇنىڭغا چىدايمەن دېسە، ئۇ چاغدا 70 مىڭ پەرىشتە نېمە، ئىنسانلارنىڭ قاتارىدىن مېنى نېمە قىلغان، ھېچقانداق سوراق يوق ھالەتتە جەننەتكىچە كىرىدۇ. بۇنى كىرىدۇ. ئەمما بۇنىڭغا قارىتا، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى بۇ چىدىيالمايدىغان ئادەمگە نىسبەتەن نېمە قىلىش كېرەك؟ يەنە ئاشۇنداق چىدىيالماي، ئاشۇنداق جاپا تارتىپ قىلسىمۇ، ئۇ ئادەمنىڭ ئۆزى يەنە مەن شۇنداق قىلىش دۇرۇس بولمايدۇ. ئۇنى قارىتا قانداق قىلىش كېرەك؟ داۋالىنىش كېرەك. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ داۋالىنىڭلار، ھەر قانداق بىر كېسەلنىڭ بىر دارىسى بار دېگەن. شۇ مەزمۇندا نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى چوپ بار. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھوشىغا كېلىۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەلەم ئەنھەكۇم ئەن تەلۇددۇنى. تەلۇددۇنى. ئايا سىلىنى مەن توسمىدىممۇ ماڭا، دارىنى مەجبۇر قوشۇشتىن ئاغزىمغا مەن توسمىدىممۇ؟ نېمە ئۈچۈن ئۇنداق قىلىسىلەر؟ دېگەندىن كېيىن دېدۇق بىز، كاراھىيەتۇل مەرىزى لىدداۋا. ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق خاپا بولۇپ مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى، مەن كېسەل ئۆلەي دەپ قالغان كېسەلنىڭكى يەنە قايتا داۋالاشنىڭ ئۆزىدە سەت كۆرۈشتى، شۇ سەۋەبتىن بوپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇ سەۋەبتىن ئۇنى توسۇپتۇ دېدۇق دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا يەبقا ئەھەدۇن مىنەل بەيت ئىللا لۇددە دەپتۇ. باقى قالمايدۇ ھېچقانداق بىر ئادەم ئۆينىڭ ئىچىدە مېگەرلا لۇت بولىدۇ دەپتۇ ئەمدى. پەيغەمبەر شۇنداق گەپ قىپتۇ. يەنى مۇشۇ ئۆينىڭ ئىچىدە ھازىر، ۋاي پەيغەمبەر دارى يەتكۈزىمىز دەپ ئاشتاق ئادەم ھەممىسى، بۇ ئادەمنىڭ ئاخىرقى ھاياتىنىڭ ئۆزىدە مۇشۇنداق دارى نېمە قىلىپ، مانا مۇشۇنداق بولۇپ ئۆلۈپ كېتىدۇ دەپتۇ. لېكىن ئابباس ئۇنداقچۇ بولماپتىكەن. چۈنكى ئابباس مانا شاھىت بولماپتىكەن، ئابباس بۇ ئىش سىلەرگىچۇ شاھىت بولمىغانتى دەيدۇ. يەنى ئابباس رازىياللاھۇ ئەنھۇ ئۇنىماپتىكەن شۇ ۋاقىتتا قىلمايلى دەپ. شۇ ئابباس بۇنىڭ ئىچىدە يوقكەن. مۇشۇ ئىش يوق بولغاندىن كېيىن بۇ ئۇنداق بولمايدۇ، ئەمما ئۇنىڭ ئىچىدىكى مۇشۇ ئۆيدىكى بار كىشىلەرنىڭ ھەممىسى مانا ئاخىرقى ھاياتىنىڭ ئۆزىدە مۇشۇنداق بولۇپ ئۆلۈپ كېتىدۇ دەپتىكەن پەيغەمبەر. مۇشۇنداق قىلغاندىكىن دەپ. شۇنىڭ قاتارىدا مەيمۇنە رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ روزا تۇتقان ئۆزىدە، كۈندۈزى ئۆزىدە شۇنداق بىر ھالەت بولۇپ، ئاشۇنداق، يەنى سەكراتقا چۈشۈپ، ئاشۇنداق دارى يەمىسى بولمايدىغان بولۇپ، ئاشۇنداق ئۆلۈپ كېتىدىكەن. بۇچۇ شۇ. يەنە بۇ ھەدىسنى ئىبن ئەبى زىناد رىۋايەت قىلدى. ھىشامدىن، ھىشام بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئائىشەمدىن، ئائىشەم بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. دەيدۇ ئەمدى. ئەسۋەدتىن رىۋايەت قىلىدۇ. قېلىندى 222-ھەدىس. دېدى ئەسۋەد، زىكىر قىلىندى ئائىشەمنىڭ قېشىدا. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋەسىيەت قىلدى، ئەلىگە ۋەسىيەت قىلدى دەپ بىر گەپنى ئائىشەمنىڭ قېشىدا دېيىلىپتۇ. ئەمدى ۋەسىيەت قىلدى دېگەن گەپ، ۋەسىيەت دېگەن بىر ئادەم ئۆلەر ۋاقتىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى يېقىن تۇغقانلىرى، بالىۋاقىلىرى ۋە مۇھىم ئىشلارنىڭ ئۆزىگە بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئانى قىلىڭلار، مانى قىلماڭلار، مانداق بېرىۋېتىڭ، ئانداق قىلىڭلار دەيدۇ. بۇ نېمە بولىدۇ؟ ۋەسىيەت بولىدۇ. يەنى ۋەسىيەت بولىدۇ دېگەن گەپ مۇشۇ يەردە مۇشۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھاياتىنىڭ ئەڭ ئاخىرىدا ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ۋەسىيەت قىلغان. نېمە دەپ؟ بۇلار شۇ ۋاقىت ئۆزىدە شىئەلەر ئاشۇنداق گەپنى تارقىتىپ يۈرۈپتىكەن. ۋاي، ئەمدى ئۇ شىئەلەر ئاشۇنداق گەپ تارقىتىپ، ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاياتىنىڭ ئاخىرىدا مانا ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە قىلغان؟ مېنى باققان. ئەلى رازىياللاھۇ شۇنداق ھەدىسى بار. مەۋزۇ. بۇنى ئىبنى جەۋزى رەھمەتۇللاھى ئەلەيھ بۇنداق ھەدىسنىڭ ھەممىسىنى بۇ شىئە تەرەپتىن كەلگەن ئويدۇرۇپ چىقىرىلغان بىر ھەدىس دەپ ئۆزىنىڭكى كىتابى مەۋزۇئاتى قاتارىدا بار. شۇ كىتابنىڭ ئۆزىدە، شۇ ھەدىسنىڭ ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قۇچىقىدا، ئەلى رەزىياللاھۇ قۇچىقىدا تۇغقان. تۇغقاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاياتىنىڭ ئەڭ ئاخىرىدا، نېمە دېگەن؟ ساڭا مەن ۋەسىيەت قىلىمەن. مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن سەن مېنىڭكى ئورنۇمغا نائىب بولىسەن. دېگەنىدەك مۇشۇنداق بىر ھەدىس بار. شۇ ھەدىسنىڭ ئۆزىگە ئاندىن كېيىن بۇلار بۇ ھەدىسكە تۇتۇۋېلىپ شىئەنىڭ ئۆزى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ ئۆزى كىم بولىدىغان خىلاپەتنىڭكى، مۇشۇ ھاكىمىيەتنى ئۈستىدە باشقۇرىدىغان ئىشنى ئەلىگە دېگەن. ئەلى دېگەن بولسا، شۇ ئەلى دېگەندىكى شۇ ئەلى نېمە ئۇ؟ نەس بىلەن ۋىلايەت سابىت بولغان، يەنى خەلىپىلىك. بۇ نەسنىڭ ئۆزى بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىچە مۇشۇنداقچۇ بىلدۈرگەن، ۋەسىيەت قىلغان، ۋەسىيەتنىڭ ئۆزىچۇ مۇشۇ دەپ بۇ گەپنى تارقىتىپ، مۇشۇنداقچۇ قىلغان. بۇ گەپنىڭ ئۆزى ئاندىن قالغان ھەممە يەرگە تەسىر قىلىپ مۇشۇنداق قىلغان. شىئەنىڭ ئۆزى مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىگە نېمە قىلىدۇ بۇلار؟ مانا ئاشۇنچە تۇتۇۋالىدۇ. بۇ مۇشۇنداق مۇھەممەد مۇشۇنداق قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق ۋەسىيەت قىلغان دەپ. مۇشۇ گەپنىچۇ دەپتۇ ئەمدى. دېگەندىن كېيىن ئائىشە بۇ كىم دېدى بۇنى؟ كىم دېدى بۇ گەپنى دەپتۇ. دەپ مانا جەزمەن كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، ۋاھالۇكى مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۆلىگۈچى ئىدىم مەن مېنىڭ كۆكسۈمگە. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر داسنىچۇ قىچىغان. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ داسقا نېمە بولغان؟ پەسچۇ بولغان. يەنى ئىنخەنەسە، خەننەسە يۇمشاق دېگەن گەپ، يەنى مايىل بولدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن داسقا مايىل بولۇپ، داسقا كىرىپ، ئاندىن كېيىن بىر سۇ تۆكۈپ، مۇشۇنداق شۇ چاغدا ئۆلۈپ كەتكەن. مەن بىلمىدىم، مەن قانداق ۋەسىيەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەلىغا. مەن بۇنى شۇ بىلمىدىم. مانا مېنىڭكى باشقا ھەدىسكە ئاساسەن، مېنىڭكى قۇچىقىمدا، مېنىڭ كۆكسۈمدە ياتقان ھالەتتە، بىردەم ھوشى كېتىپ، بىردەم نېمە قىلىپ، قوللىرىنى ئاسمانغا كۆتۈرۈپ، مۇشۇنداق ئۆلۈپ كەتكەن تۇرسا، مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە يېنىدا مۇشۇنداق تۇرغان تۇرسام، ئەلى دېگەن بۇ يەردە يوق تۇرسا، ئۇنداق ئەلى يوق دېگەن، يەنى ئەلى دېگەن بار بولمىسا يەردە كۆتۈرۈپ نېمە قىلىدۇ؟ بۇ گەپنى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ گەپنى دېمىگەن تۇرسا، بۇ كىم دېدى بۇنى؟ دەپ، مانا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا مۇشۇ گەپنى شۇ دېدى دەيدۇ. يەنە تۆۋەنكى ھەدىستە، مانا 24-ھەدىسنىڭ ئۆزىدە دېدى تەلھە، سورىدىم مەن ئابدۇللا ئەبى ئەۋفا رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. ئەنھۇمادىن. ئايا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ۋەسىيەت قىلغانمۇ؟ يەنى مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن پالان ئادەم مېنىڭ ئورنۇمغا مېنىڭ خەلىپە بولىدۇ دەپ ۋەسىيەت قىلغانمۇ دەپ سورىدىم. سورىسام، مانا بۇ ئابدۇللا ئەبى ئەۋفا دېدى، ياق، ۋەسىيەت قىلمىغانتى. دېدى. دېگەندىكى دېدىم مەن، كەيپە كۇتىبە ئەلەنناس ۋەسىيەتۇ. ئۇنداق بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەسىيەت قىلمىغان بولسا، قۇرئانى كەرىمدىكى ۋەسىيەت قىلىش كېرەك دېگەن ئايەت بار. ئۇنداق بولغاندىكىن ئىنسانلارغا ۋەسىيەتنى قانداق يېزىلىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى كۆرسىتىپ بەرمىسە بۇ ئايەتنى مۇنداق قىلىمىز دەپ، ئۇ چاغدا قانداق ۋەسىيەت قىلىدۇ بۇلار؟ ياكى ئۇ ۋەسىيەت قانداق بۇيرۇلدى، قانداق قىلىدۇ؟ دېسەم، دېدى نېمە؟ ئابدۇللا ئىبن ئابباس، ۋەسىيەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، توغرا. سەن دېگەن ۋەسىيەتنى قىلمىدى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەسىيەت قىلدى، ئۆزىنىڭ ھاياتىنىڭ ئاخىرىدا نېمە دېدى؟ ئاللانىڭ كىتابىغا. ئاللانىڭ كىتابىغا، قۇرئانى كەرىمگە. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە بىر ھەدىستە مانا ئىككى نەرسىنى قىلىپ قويدۇم. بىرسى نېمە؟ قۇرئان. يەنە بىرسى نېمە؟ مېنىڭ سۈننىتىم. ئۇنداق بولغاندىكىن سىلەر بۇنىڭكى چىڭ ئېسىلساڭلار، ھەرگىز ئېزىلىپ كەتمەيسىلەر دېگەن نېمە قىلغان؟ ۋەسىيەتنىچۇ قىلغان. مەن مۇشۇ ۋەسىيەتنىچۇ قىلغانتىم دەپتۇ. ئەمدى بۇ گەپنى تېپىش شۇ. ۋەسىيەت شىئەنىڭ ئۆزى ھە دەپ ئاش ئۇمەۋىيە سۇلالىسىگە قارشى ئاش ئادەم توپلاپ كۆردۈڭمۇ؟ مەن ئېۋالدى، ئەسلى مۇنداق بولۇش كېرەكتى دەپ مۇشۇنداق قىلغان گەپ. ئەمدى 25-ھەدىس. ئۆمەر ئىبن ھارىستىن رىۋايەت قىلىندى، دېدى ئۆمەر. تەرك ئەتمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق بىر دىنارنى، ئالتۇن پۇلنى، يەنە كۈمۈش پۇلنى، يەنە قانداق بىر قۇلنى، ھېچقانداق بىر دېدەك ئايالنى. ئۆلگەن ۋاقىتتا ھېچقانداق بىر نەرسە، دۇنيادىن ئۆزىگە ماددىي، بۇنداق بىر نەرسە كەپ قالغىنى يوقتى. پەقەت ئۆزىنىڭكى مانا مىنىدىغان ئاق قېچىرى بارتتى. شۇ كەپ قالغانتى دەيدۇ. ئۇنىڭ باشقىسى ھېچقانداق چۈ يوقتى. ۋە شۇ ۋاقتى ئۇ زاتنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قورالى بارتى ۋە بىر زېمىن بارتىكى، ئۇنى ئىبنى سەبىل ئۈچۈن سەدىقە قىلىۋاتقان زېمىن بارتى. مۇشۇلا كەپ قالغان، ئۇنىڭ باشقا ھەممىنى شۇ سەدىقە يوق قىلىۋاتقان ھېچقانداق بىر نەرسە يوقتى. ھەتتاكى ئۆلگەن ۋاقتىدا ئۆزى قورالنىڭ ئۆزىنى، مانا شۇ ئۆزىنىڭكى ئاياللىرى باقىمەن دەپ، ئائىلىسى باقىمەن دەپ، يەھۇدىيدىن قوناق يا بۇغداي ئېلىپ، ئاشۇ قارشىلىق گۆرۈ قىلىپ قويغان ئاشۇ نەرسە شۇ كەپتىكەن. مۇشۇ نەرسە شۇ بارتى. ئۇنىڭ باشقا نەرسە، ھېچقانداق نەرسە شۇ قالمىغانتى دەيدۇ ئەمدى. دېدى ئەنەس، ئۇ ۋاقىتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەن ئېغىرلىشىۋىدى. باشلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھالىتىكى نېمە قىلىدۇ؟ يەتەغەششاھۇ. ھالىتىكى يەپ بالىدۇ بۇ ئېغىرلىشىش پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. يەپ بالىدۇ، يەپ، ئېغىرلىشىپ باش ھوشىنى ئۇقمايدىغان ئاشۇ ھالەتكە كېلىپ قالدى. شۇڭا پاتىمە ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى، ۋا كەربا ئابا، ۋا قاتتىق ئەھۋالدا شۇ مېنىڭ ئاتام دەپ مۇشتاقچۇ دېدى. ۋا كەربا دېگەن نەدبە دەيدۇ، مەندۇب دەيمىز. ئەبا دېگەن گەپنىڭ ئۆزى ئەبى دېگەن گەپ. بۇ يەردىكى يانىڭ ئۆزى ئېلىپ قالقىپ، ھانىڭ ئۆزى نېمە؟ سەكتە. نېمە ئۇ؟ سەكتىنىڭ ھاسى دەيمىز. ۋاي بىچارە ئاپا، ئاتام، ۋاي بىچارە نېمە بولغاندۇ دېگەندەكچۇ گەپ. مۇشۇ گەپنى دېدى. دېگەندىن كېيىن شۇ پاتىمە رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لەيسە ئەلە ئەبىكى كەربۇن بەئدەل يوم. سىزنىڭ ئاتىڭىزغا بۈگۈنكى كۈندىن كېيىن، بۈگۈنكى كۈندىن كېيىن نېمە يوق؟ ئۇ چاغدا ئېغىر دەرىجىگە كېلىدىغان بۇنداق جاپا مۇشەققەت ئىشچۇ يوق. بۇندىن كېيىن ئۇ دۇنياغا كەلدى، ئۇ دۇنيانىڭ ھەممىسى نېمە؟ راھەت. دەپ مۇشۇنداقچۇ دېگەن دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۆلۈۋىدى دېدى. پاتىمە. يا ئەبەتا. ئەجابە رەببەنە دائا. يا ئەبەتا، مەن جەننەتۇل فىردەۋسى مەئۋا. يا ئەبەتا، ئىلا جىبرىئىلە نەنئا. دېگەن مۇشۇ گەپنىچۇ دەپتۇ. ئەمدى يا ئەبەتا دېگىنىمۇ يا ئەبى دېگەن گەپ. ئەبى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە يانى تاغا قەلب قىلىپ، يۆتكەپ، ئەبەد دەپ، ئۇندىن كېيىن ئېلىپنى، مەندۇبنىڭكى ئېلىپ بولغاندىن كېيىن شۇ ئاپا. ھەي، نېمە؟ ئەبەتا. ھەي، مېنىڭ ئاتام. ھادىنىڭ ئۆزى سەكتە، سەكتىنىڭ ھاسى دەيمىز. ھەي، مېنىڭ ئاتام، بىچارە دېگەن گەپ، مەندۇب دېگەن گەپ شۇ. ھەي، بىجاپا تارتىپ كەتكەن نېمە، ئىچى ئاغرىتىپ، ئادەمنىڭ ئۆزىگە دېيىلگەن گەپنىڭ ئۆزى مەندۇب دەيمىز يەنى. مانا ئۆزى قىچىغان رەببىگە ئىجابەت قىلدى. ھەي ئاتام، كىمۇ جەننەتنىڭكى، جەننەتۇل فىردەۋس، شۇ جاي، مەن جەننەتۇل فىردەۋس. كىمدۇر جەننەتۇل فىردەۋس؟ يەنى جەننەتۇل فىردەۋس كىم كىرىدۇ؟ مانا ئۇ زاتنىڭكى نېمىسىدۇر، جايىدۇر. يەنى ئۇ زات جەننەتۇل فىردەۋسكە كىرىدۇ. ھەي ئاتام، جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەن ئاتامنىڭ خەۋىرىنىچۇ، ئۆلۈم خەۋىرىنىچۇ بەردى. دەپ مۇشتاقچۇ شېئىرچۇ ئوقۇغانتى دەيدۇ. مەندۇب. ئەمدى بۇنداق، بۇ نىياھەت ئەمەس. ئىسلام دىنىمىزدا مانا ئۆلگەن ۋاقتىمىزدا ئاۋازىنى كۆتۈرۈپ، مۇشتاق توۋلاپ، مانا خاتا بولغان، توغرا بولمىغان، ئاشۇنداق ۋاي تېغىمتى، ئانداقتى، مېنىڭ شاپائەتچەمتى دەپ، مانا ئاشۇنداق گەپنى قىلىش ئارقىلىق ئۆزىنى ئۇرۇپ، ئاشۇ ئاياللارنىڭكى ئۆزىنىڭ كىيىملىرىنى يىرتىپ، مانا مۇنداق بىر قىلىشنىڭ ئۆزى نېمە بۇ؟ نىياھەت، بۇ ھارام. ئەمما ئۇنداق قىلماي، ئۆزى يىغلاپ، مۇشۇ شەكىلدە ئاۋازىنى كۆتەرمەي، كۆزى ياش ئېقىپ، مۇشتاق قىلىپ، مۇشتاق نەرسە ئوقۇسا، ئۇ چاغدا ئەمەلىيەت توغرا بولغان، ئۇ چاغدا بۇ نېمە؟ ئۇ دۇرۇس. بۇ ئۈچۈن نېمە دۇرۇس؟ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپنە قىلىنمىدى، دېدى پاتىمە ئەلەيھىسسالام، يا ئەنەس، ئەتابەت ئەنفۇسۇكۇم ئەن تەھسۇ ئەلا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇرابە. ئايا، سىلەر خوش بولدۇڭلارمۇ؟ شۇنى چاچتىڭلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا توپىنى. ھەم يەرنىڭ تەختىگە ئاپىرىپ كۆمۈپ، تۆپىگە توپىنى چېچىپ، ماشتاق قىلساڭ نەپسىڭ راھەت تاپتىمۇ؟ دەپ ئاچچىقىدا ئاشتاق دەپتۇ. ھېچكىم راھەت تاپمايدۇ. بۇنىڭغا قارىتا ئەنەس رەزىياللاھۇ تائالا بۇنى شۇ بىر نەرسە دېمىدى. نېمىشقا؟ چۈنكى ئۇ مۇسىبەت دېگەن پەۋقۇلئاددە ئېغىر بولغاندىكىن ئاران پاتىمە مۇشۇ گەپنى قىلالىدى. بۇ ئاچچىق دەۋاتقان گەپ. شۇڭا بۇ يەردە پاتىمە رەزىياللاھۇ تائالانىڭكى گېپىگە ھېچقانداق بىر رەددىيە بىلدۈرمەسلىك سەۋەبچى شۇ. يەنى، دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇشىنىڭ ئالدىدا مۇشۇنداقچۇ ئىشلارچۇ بولغانتى دەيدۇ ئەمدى. بابۇ ئاخىرى ما تەكەللەمە بىھى نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ ئاخىرىدا نېمە دېگەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەڭ ئاخىرىدا دېگەن سۆزنىڭ ئۈستىدىكى بابتۇر. ئەمدى بۇ يەردە يەنە ئىمام بۇخارىي بۇ گەپنى ئالاھىدە دېيىشى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى مۇشۇ دۇنيادىن ئۇ دۇنياغا كەتكەن ۋاقتىدا نېمە دېدى؟ بۇنى دېيىشتە بۇ شىئەگە نېمە رەددىيە؟ شىئە نېمە دەيدۇ؟ مانا ھازىر دېگىنىمىزدەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈشنىڭكى ئالدىدا ئەلى رەزىياللاھۇ تائالاغا خىلاپەتنى ئۆزى ۋەسىيەت قىلغان. ۋەسىيۇللا دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ بۇلار؟ ئېتىقادچى قىلىدۇ. شۇ ئېتىقادقا ئاساسەن، مانا ئىمام بۇخارىي مۇ گەپنى ئۆزىنىڭچە دەۋاتىدۇ. بىز دەيمىزكى، ئۇنداق ۋەسىيەت قىلمىغان، ئابدۇللا ئەبى ئەۋفانىڭكى دېگىنىدەك، قۇرئانى كەرىم ئېسىشقان ۋە ئۇنىڭدا باشقا ساھابىنىڭ رىۋايەت قىلغىنىدەك، مانا ئۆلگەندىن كېيىن قۇرئان ۋە ھەدىس مېنىڭ سۈننىتىمگە نېمە قىلىڭلار، نېمە قىلىڭلار، ئېسىلىڭلار. ياكى مېنىڭ ئەسھابلىرىمغا دېگەنچۇ ھەدىس بار. ياكى باشقا رىۋايەتكە ئاساسەن، مېنىڭ ئەترىتىم دېگەن نېمە بار؟ رىۋايەتچۇ بار. ئەمدى بۇنىڭدا ئۆتكەندە دېدۇق ئەنە، ئەترەتنى ئاساس قىلدى شىئەلەر. شۇڭا قۇرئان بىلەن جامائەت، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالى ئەھلىنى. بۇنى ناھايىتى ياخشى كۆرىدۇ. بۇ نېمە ئالى ئەھلى دەپ، ھوي دەپ ئېتىراپ قىلىدۇ. ھە، بۇنى نېمە قىلىدۇ؟ بۇ دېگەندە توغرىچۇ، سەي بىر تەرەپچۇ ئەمەس. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا سەئىد ئىبن مۇسەييەب، بىر نەچچە كىشىلەردىن، ئەھلى ئىلىم بۇندىن بولغان بىر نەچچە كىشىلەردىن مېنى خەۋەر بەردىكى، جەزمەن ئائىشەم دېدى. بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتى، ۋاھالۇكى ئۇ ساغلام. ساغلام ۋاقىتنىڭ ئۆزىدە مۇنداق دەيتتى. جەزمەن شەن قەبز قىلمىدى ھېچقانداق بىر پەيغەمبەرنى، ھەتتاكى كۆرسىتىلدى شۇ پەيغەمبەرگە ئۆزىنىڭكى جەننەتتە تۇرىدىغان جايىنى، ئاندىكى ئىختىيار بېرىلدى دېگەن گەپنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھايات ۋاقتىدا، ساغلام ۋاقتىدا، ئاغرىپ قالغان ۋاقتىدا مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا بۇ ئېغىر كېسەل ئەھۋال چۈشۈردى. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا بېشى مېنىڭكى يوتامنىڭ ئۈستىدە ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەزى ۋاقىت كۆكسىدە ئايشەم، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە يوتىسىنىڭ ئۆزىدە ياستۇق قىلىپ بېرىپ ئاشتا يېتىپتىكەن. شۇنىڭ بىلەن ھوشىدىن كېتىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ. شۇ ھوشىدىن كېتىپتۇ. ئاندىن كېيىن ھوشىغا كەلدى. ھوشىغا كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن كۆتەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ كۆزىنى ئۆينىڭكى تورۇسىغىچۇ كۆتەردى. كۆرۈپ، كۆتۈرۈپ دېدىكى، ئاندىن كېيىن دېدى، ئاللاھۇممە رەفىقەل ئەلا. ئى ئاللا، مەن ئىختىيار قىلىمەن، رەفىقەل ئەلانى ئىختىيار قىلىمەن. ئەڭ يۈكسەك، ئۈستۈن تەرەپتىكى مەن ھەمراھ بولىدىغان جاي ياكى ھەمراھ بولىدىغان كىشىلەر. مەن ئۇ دۇنيانىچۇ نېمە قىلىمەن، ئىختىيار قىلىمەن دېدى. دېگەندىكىن دېدىم دەيدۇ ئايشە. ھە، بۇ ۋاقىت ئەمەس بىزگە، بۇندىن كېيىن ھەمراھ بولالمايدىكەن. ئۆلۈپ كېتىدىكەن دېدىم. دېدى. يۇقىرىدا ئۆتۈپ كەتتى بۇ ھەدىس. شۇڭا تونۇدۇمكى، جەزمەن بۇ بىر سۆزدۇركى، مانا ھەدىس بەرھەق بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ سۆزنى بىزگە، ۋاھالۇكى نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ساغلام. ساغلام ۋاقىتنىڭ ئۆزىدە بىزگە ھەدىس سۆزلەپ بېرىدىغان ھەدىس شۇكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئاشۇ ھەر قانداق بىر پەيغەمبەر بولىدىكەن، شۇ پەيغەمبەرنىڭكى ئۆزىگە مانا ئۆزىنىڭكى جەننىتى كۆرسىتىلدى، ئاندىن ئىختىيار بېرىلدى دەپتىكەن. شۇ ھەدىسنىڭ ئۆزى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىگە كېلىپتۇ ھازىر. شۇڭا بۇ يەردە ئىختىيار قىلىشقا مەن ئاشۇ دۇنيانى ئىختىيار قىلىمەن دەپ مۇشۇنداقچۇ دەپتىكەن دەيدۇ. دېدى ئايشەم، بولدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلغان گەپنىڭ ئەڭ ئاخىرى، ئاللاھۇممە رەفىقەل ئەلا بولدى. ئى ئاللا، مېنى ئاشۇ رەپىقەل ئەلاغا نېمە قىلسا، قوشسا، مەن شۇنى تەلەپ قىلىمەن، شۇنى ئىختىيار قىلىمەن، دېدى، دەيدۇ. يەنە شىئەنىڭ دېگىنىدەك ئۇنداق باشقا بىر نېمىچۇ، مەقسەتچۇ يوق، باشقا گەپنى ئېلىغا ۋەسىيەت قىلدى دېگەن ئۇنداق بىر گەپچۇ يوق، دەيدۇ. بابۇ ۋافاتىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ۋاپات بولۇشىنىڭ بابىدۇر. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇشى قاچان، قايسى كۈن، قايسى تارىختا؟ مانا مۇشۇ بولغان، مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ ئائىشە، ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمالاردىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇرغان ئىدى مەككىدە 10 يىل. ھالىتىكى چۈشىدۇ، چۈشۈرىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئانى كەرىمنى. 13 يىل قۇرئانى كەرىمنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىدە تۇرغان ۋاقتىدا چۈشۈپ، ئاشۇ 13 يىل نېمە قىلغان مانىڭدا دەيدۇ ئەمدى، 10 يىل دەيدۇ. مەدىنەمدە 10 يىلچۇ تۇرغانتى دەيدۇ. يەنە ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئىبنى شىھاب ئۇرۋەت ئىبنى زۇبەير رىۋايەت قىلىدۇ. مانا بۇ زاتنىڭكى ئۆزى ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات تاپىپ تۇرۇلدى. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا 63 ياشنىڭكى بالىسى ئىدى. 63 ياشقا كىرگەن ۋاقتىدا ھىجرەتنىڭكى 11-يىلى رەبىئۇل ئەۋۋالنىڭكى 12-كۈنى، نېمە بولغان؟ ۋاپاتچۇ بولغان. يەنى مىلادىينىڭكى 633-يىلى 4-ئاينىڭكى يىگىرمە نەچچىسىگە توغرا كېلىدىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە نېمە بولغان؟ ۋاپاتچۇ بولغان دەيدۇ ئەمدى. يا 32، يا 33، ئىختىلاپ بار ئەمدى. ئەمدى ئائىشە بىلەن ئابدۇللا ئىبن ئابباسنىڭكى ئىككىسىنىڭ ئۆزىدە مەككىنىڭ ئۆزىدە 10 يىل تۇردى. مەدىنەدە 10 يىل تۇردى. زادى مەدىنەدە زادى 10 يىل تۇرۇقلۇق. ئەمما مەككىنىڭ ئۆزىدە 13 تۇرۇشلۇق. بۇ يەردە مەن بۇ گەپنىڭ ئۆزى نەچچە قات ئۆتتى. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ھاياتى ھەم پەيغەمبەرلىكنى ھېسابلاشنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام 40 ياش كىرگەن ۋاقتى ئۆزىدە نېمە بولغان؟ پەيغەمبەر بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا 570-يىلى شۇ چاغنىڭ ئۆزىدە تۇغۇلغان. 570-يىلى تۇغۇلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە 610-يىلنىڭ ئۆزىدە پەيغەمبەرلىككە كەلگەن 40 ياشىدا. پەيغەمبەر ئەلەيھىسسالام 40 ياش، پەيغەمبەر كەلگەندىن كېيىن بۇ يەردە مەككىدە تۇرۇشتا كۆپ سانلىق ئۆلىمالىرىمىزنىڭكى، جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىچە 13 يىل تۇرغان. بۇ يەردە نېمە ئۈچۈن ئابدۇللا ئىبن ئابباس ئائىشە رەزىياللاھۇ 10 يىل دەيدۇ دېسە، بۇ، يەنى بۇ دەۋردىكى ئىنسان ئىنساپنى بەك ئىنچىكە قىلماي، بەزى، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنى ۋەھىي بىر كېلىپ، ئۇنىڭدىن كېيىن بىر 5-6 ئاي توختاپ قېلىپ، يەنە كېلىپ مۇشۇنداق قىلغاندىن كېيىن، بەزى ئۆلىمالار باشتىكىنى ھېسابلىماي، باشتىكىنى ھېسابلىماي، ئاخىرىنى ھېسابلاپ، ئۇنىڭدىكى ياكى بولمايدۇ، 10 دېگەننىڭ ئۆزى 10 بىلەن 20نىڭ ئارىلىقىدىكى يەنى كۇسۇر سان دەيدۇ ئەرەبچىدە. پارچىلارنى ھېسابلىماي يا 20 ياكى 10 دەۋاتىدىغان ئىش بار. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا ئابدۇللا ئىبن ئابباس ۋە ئائىشەمنىڭكى دېگەن گېپىنىڭ ئۆزى 10 يىل دېگىنى، ئايەت 13 يىل بولسىمۇ، لېكىن ئۇنى ھېسابلىماي ياكى يەنى ۋەھىينىڭكى نېمىسى ھەم ئۇنى نېمە قىلماي، شۇنىڭ بىلەن 10 يىل دېگەنلىك. بولمىسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدە 13 يىل شۇ تۇرۇقلۇق. 13 يىل شۇ تۇرۇقلۇق. 13 يىل تۇرغاندىن كېيىن ئاللا تائالا ئاندىن رۇخسەت قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مەككىدىن مەدىنىگە نېمە قىلدى؟ ھىجرەتچۇ قىلدى. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز. ئېتىقاد قىلىمىز. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاپات بولغىنىنىڭ ئۆزى ھىجرەتنىڭكى 10 يا 11-يىلى، يەنى 11-يىلى كۆپىنچە يىل، 11-يىلى رەبىئۇل ئەۋۋالنىڭكى 12-كۈنى. ئەمدى بۇنىڭ قارىشى مانا ئالدىنقى دەرسىمىزدە ئىككىنچى كۈنى دېگەنلىرىمۇ بار. لېكىن جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قارىشىچە، مانا پۈتۈن ھېسابلارنى ھەممىنى قىلىپ بۇلار مۇنداق خىيال ئەمەس. ئاي پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇنداق بولغان، ئۇنىڭ ئانداق بولغان، ئۇ ھەج ۋىدادىن كەلگەن، مانتا يېتىپ كەلگەن، ئۇ ھەج ۋىدادىن كەلگۈچە ئارىلىق مانچە 20 كۈن بولغان، ئۇ يەر مانچە كۈن كەلگەن، ئۇندىن كېيىن 3 ئاي، 80 كۈن ئەتراپىدا مۇنداق بولغان، ئۇندىن كېيىن، مۇنداق بولغان، ئۇندىن 3 ئاي تۇرغان، دېگەندەك، ئۇندىن كېيىن 2 ئاي تۇرغان، ئاندىن كېيىن، مۇھەررەم، سەپەر، رەبىئۇل ئەۋۋەل كېلىپ، ئاندىن مۇشتاق بولغان، رەبىئۇل ئەۋۋەلنىڭكى 2 كۈن 28ى، 2 كۈن قالغان ۋاقتىدا تۈگەشكە كېسەل باشلىغان دەپ ھەممىنى ئالدىرىماي تۇرۇپ ھېسابلاپ چىقارغان نېمە بۇ ھېساب؟ نېمە ئۇ ھېساب؟ بۇ بىر بابتۇر. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئائىشە، ۋاپات تاپتۇرۇلدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مېنى تۈمى چاپىنى ئۇرۇشقا ۋاقتىدا كىيىدىغان گۆرۈگە قويۇلغان ئىدى. يەھۇدىينىڭ قېشىدا 30 سا. نېمىگە؟ 30 سا خورمىغىچۇ ئاشۇ گۆرۈگە قويۇپتىكەن. يەنى يەھۇدىيلار پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشەنمەي، سەن بېرىپ قالساق، ئۇ چاغدا كىمنى ئالىمىز؟ بۇنىڭ قارشىغا بىر نەرسە قوي دەپ تۇرۇۋېتىپتىكەن. شۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قويغان. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئائىلىنى بېقىشقا پۇلغۇ ئايادا تۇرسۇن. يەيدىغان بىر نەرسە يوق. مانا خەقتىن يەھۇدىيدىن بىر نەرسە ئۆتۈن ئېلىپ قويۇپ قويۇپ، ئۇنىڭكى تۈمى چاپانى قويۇپ، مۇشۇنداق قويۇپ ئېلىپ كەتكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق يوقسۇل ھالەتتە بولغان، ۋاپاتچۇ بولغان دېدى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن بولۇپمۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا كەلگەن ۋاقتىدا ئاجايىپ بېيىدى ئەمدى. ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلگەن ۋاقتىدا. بابۇ بەسىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇسامەت ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇما فى مەرەزىللەزى تۇۋفىيە فىھى. مانا بۇ باب ئۇسامەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇسامەت ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى ۋاپات بولغان كېسەلدە مانا قوشۇن تەشكىللەپ ئەۋەتىشنىڭ، يولغا سېلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇسامەت ئىبن زەيد. ئۇسامەت ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا زەيد ئىبن ھارىسە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئازاد كەلگەن بولغان شۇ كىشىنىڭكى نېمىسى؟ بالىسى. بالىسى بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھاياتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئۇسامەت ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى پەيشەنبە كۈنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۈشەنبە كۈنى ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇ شەنبە كۈنى، 2 كۈن دەيدۇ، بەزىلەر پەيشەنبە كۈنى دەيدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە قىچىرىپ ئەكىرىپ، ئۇسامە ئىبن زەيد شۇنداق كېسەل ھالەتتە تۇرسىمۇ، شۇ چاغدا بۇيرۇق قىلىدىكەن. سېنىڭكى ئاتاڭنى ئۆلتۈرگەن، مەن زەيد ئىبن ھارىسنى ئۆلتۈرگەن مۇئتە دېگەن بىر ئۇرۇش بار. بىر مۇئتەدە بىر ئۇرۇش بولغان جاي بار. مەن ئۇ كاپىرلارنىڭ 200 مىڭ، مۇسۇلمانلارنىڭ 3000 ئەتراپىدا مەن زەيد ئىبن ھارىس، ئابدۇللا، جەپەر ئىبن ئابدۇللا دېگەندەك، مانا، دېگەندەك، مەن نېمە، ھېلىقى جەپەر ئىبن ئەبۇ تالىپ دېگەندەك، ئاشۇ ئۈچ ساھابىنىڭ ئۆزى ئايەتتە ئۆلۈپ كېتىپ، ئۇنىڭكى خالىد ۋەلىدنىڭ ئۆزى بايراقنى ئېلىپ، ئاندىن كېيىن ئۇنىڭچۇ تاكتىكا ئىشلىتىپ، ئۇلار غەلىبە قىلىدۇ. شۇ ئۇرۇشنىڭ ئۆزىدە زەيد ئىبن ھارىسنىڭ ئۆزى ئۆلۈپ كېتىدۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن پەيغەمبەر ئۇنى قىچىرىپ ئەكىرىپ، مەن سېنى مەن ھازىر بىر قوشۇنغا ئەۋەتمەكچى، قوماندان قىلماقچى، سەن ئادەم تەشكىللە. سېنىڭكى ئاتاڭنىڭكى ئاشۇ ئۆلتۈرگەن بىر يەر بار. سەن شۇ يەرگە بېرىپ، ئاندىن كېيىن شۇ ئاتاڭنىڭ قىساسىنى ئال دەيدۇ. ئال دېگەندىن كېيىن، ھا، ماقۇل دەپ، بۇنداق بولۇشى نېمىشقا؟ چۈنكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھېرەقلنىڭكى ئۆزى شام دىيارىغا كېلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە قېتىم ئاياغ كېلىپ، ئۇنى مەغلۇپ قىلغاندىن كېيىن، ئۇ چاغدا بىر يۈرگۈچىلەر ئاندىن كېيىن بىز قايتىدىن ھۇجۇم قىلىمىز دەپ، ھېرەقلنىڭ ئۆزى شۇ ئەسكەر باشلاپ كىرىپ، شۇ چاغدا ئۇرۇش قىلىمەن، باستۇرۇپ كېلىمەن دېگەن بىر خەۋەرنى ئالىدىكەن. خەۋەرنى ئالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرھاللىققا ئاغرىق بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام زەيد، مۇشۇ ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ ئەنھۇ قوماندان قىلىش نېمە بىلەن، بۇنىڭ ئىچىدە ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ ھەممىسى باركەن. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قاندىكى، ئاندىكى بۇنى ئەۋەتىدۇ. ئەۋەتكەن ۋاقتىدا، شۇ ئەۋەتىشتە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئىشنى قىلىمەن دەپ تۇرغان ۋاقتىدا دۈشەنبە كۈنى ۋاپات بولۇپ كېتىدۇ. بۇ گەپنىڭ ئۆزىنى يا شەنبە كۈنى يا پەيشەنبە كۈنى دەپتىكەن. ئۇسامە ئىبن زەيد ئىكەن. دېگەندىكىن ئىككى-ئۈچ كۈندىن ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ ئىشنىڭكى ئۆزى شۇ پېتى قېلىپ قالىدىكەن. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە باشقا ھەدىستە بار. يەنى بىر قانچە نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ۋەسىيەت قىلغاندىن كېيىن شۇنىڭ قاتارىدا ئۇسامە ئىبن زەيدنىڭكى يەنى ئەسكەرنىڭ ئۆزىنى ماڭدۇرۇشقا نېمە قىلىڭلار، بۇنى ماڭغۇزۇڭلار دېگەن. مانا بۇ ئۇرۇشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇشىنىڭكى ئەڭ ئاخىرىدا مۇشۇ بولۇپ، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ پادىشاھ، يەنى خەلىپە بولۇشىنىڭ تۇنجى قېتىم بولغان ئىش ئىكەن. بۇنى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلغانتى دەپ ئەبۇ بەكرى ئاندىن كېيىن بۇنى يولغا سالىدۇ. يولغا سېلىپ، ئۇلار ئۇ يەرگە ئۇرۇشقا بېرىپ، ئۇ يەردە ئاندىن كېيىن ئۇلارنى غەلىبە مەغلۇپ قىلىپ، ئۇ يەردە بىر مۇنچە ئولجا بىلەن شۇنىڭ بىلەن ئۇلارچۇ يېنىپ كېلىدۇ. ئۇ يېنىپ كېلىدۇ، يېنىپ كېلىپ، 3000 ئەتراپىدىكى ئىنسانلار ئىكەن. بۇ 3000 ئىنسان ئەتراپىدىكى ئىنساننىڭ ئىچىدە يەنە كاتتا ساھابىلەر باركەن-دە، بۇ ئۇسامە ئىبن زەيد دېگەن گەپنىڭ ئۆزى شۇ 20 نەچچە ياش، ياش بىر ۋاقتى ئىكەن. مانا مۇشۇ گەپنى دەيدۇ. پەيغەمبەر ھايات، يەنى ۋاپات بولۇشنىڭ ئالدىدا مۇشۇ گەپ ئىش شۇ بولغان دېمەكچى. سالىمدىن رىۋايەت قىلدى. سالىم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. مانا ئىشلەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر ئەۋەتىپ قوشۇنغا ئەمىر قىلىپ نېمە قىلدى؟ ئىشلەتتى. شۇنىڭ بىلەن ئىشلەتكەندىن كېيىن نېمە دېدى ئۇلار؟ بۇ ئەمدى شۇ ئىشلىتىپ، ھە، سەن بولىسەن دېگەندىن كېيىن شۇ بىر ئىككى-ئۈچ كۈنلۈك جەرياندىكى گەپ ئەمدى. شۇڭا دېدىلەر ئۇلار ئۇسامە زەيد ھەققىدە ھەر خىل گەپنى قىلدى ئارقىدىن. قىلغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمدى باشقا ھەدىسنىڭ ئۆزى قىچىرىپ ئەكەل نېمە دېدى دېگەندەك مۇشۇ گەپ بار، مانا قىسقا ئەمدى. شۇڭا يەتتى ماڭا جەزمەن سىلەر دەپسىلەر، سىلەر ئۇسامىنىڭ ھەققىدە بىر گەپچۇ دەپسىلەر. بۇ گەپ ماڭا يەتتى. بۇ راستمۇ دېگەن راست دەيدۇ. شۇنىڭ بىلەن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئۇسامە ئىنسانلارنىڭكى ماڭا ئەڭ سۆيۈملۈكىدۇر. نېمىسىدۇر ئۇ؟ ئەڭ سۆيۈملۈك دەپ رىۋايەت مانىدا مۇشۇ. ئەمما تۆۋەنكى بىر قەدەر كەڭرى. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋەردى. مانا بىر قوشۇننى نېمە قىلغانتى؟ ئەۋەرگەن ئىدى. يەنى شۇ ئۆزىنىڭ ئاخىرقى ھاياتىدا كېسەل بولۇپ قالغان ۋاقتى. ۋە ئەمىر قىلغان ئىدى قوشۇنغا ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قوشۇنغا نېمە قىلغان ئىدى؟ مانا ئەمىر قىلغان ئىدى. مانا گەپ قىلدى. سانچىدى ئىنسانلار بۇ ئۇسامە ئىبن زەيدنىڭكى ئەمىر بولۇشى ھەققىدىكى خەقلەر، ئىنسانلار گەپنى سانچىدى. ھەر خىل ياغىلاڭ، ياۋىداق، ئاشتاق توغرا بولمىغان گەپنىچۇ قىلىش، تەنىگە سانچىدى دېگەن گەپ. يەنى ئۇنىڭكى ئابرۇيىغا، ئىناۋىتىگە تەسىر قىلغان مۇشۇنداق گەپنىچۇ قىلدى. قالدىكى پەيغەمبەر بۇ گەپنى ئاڭلىدى. ئاڭلىغان پەيغەمبەر ئاندىن كېيىن ئاشۇ ئۆلۈپ كەتكەن ۋاقتىدا يەنى چىقىلدى، ئاندىن خۇتبە ئوقۇدى دەيمىز يا، مۇشۇ ئىش شۇ. شۇنىڭ بىلەن تۇردى پەيغەمبەر. تۇرۇپ ئاندىن كېيىن دېدىكى، ئىن تۇتئىنۇ فى ئىمارەتىھى. ئەگەر سىلەر مېنى تەنە قىلغان بولسا، بۇ تەنە قىلغان بولساڭلار، بۇنىڭكى ئەمىر بولۇشتىكى، ھازىر قوشۇندا ئەمىر بولۇش تەنە قىلغان بولساڭلار، بۇ نېمىدە تەنە قىلىدۇ؟ بۇ دېگەن ئاتىسى قۇلتى، ئاتىسى نېمىتى قارىيتتى، ئانداقتى، مانداقتى، بىزگە ھۆر تۇرساق، يەنى ئاشتاق بولسىمۇ، ئاشتاق بىر، ئاشۇنداق بىر خاتا، بىر جاھىلىيەت دەۋرىنىڭكى ئەخلاقى شۇنداق بوپتىكەن. بولۇپمۇ مۇناپىقلار ئەمدى. مۇناپىق دەيدۇ بۇ گەپ. بۇ مۇشتاق ئادەمنى قىلامدۇ؟ بۇ ياش تۇرسا، بۇنىڭ ئىچىدە كاتتا ئادەملەر تۇرسا، ئەبۇ بەكرى، ئۆمەردەك ئادەملەر تۇرسا، ئۇنىڭ خالىد ۋەلىدتەك ئادەم تۇرسا، بۇنى قىلماي، نېمە ئۈچۈن ئۇنى قىلدىكەن؟ بۇ دېگەن ئاتىسى دېگەن قۇل، ئاپىسى دېگەن مانداق، ئانداق، مانداق، بۇ ئاتىسى قۇللۇق ئادەمنى دەۋرگە كەلگەن ئادەم بولسا، قانداقلا بىز قوماندان بولىدۇ دەپ مۇشتاق چوڭ گەپلەر قىپتىكەن. جەزمەن مۇشتاق قىلغان بولساڭ، جەزمەن بولدىڭ، سىز تەنە قىلدىڭلار، ئۇنىڭكى ئاتىسىنىڭكى ئەمىر بولۇش ھەققىدە بۇنىڭ ئالدىدا مۇشتاق قىلغانتىڭلار. ئۇنىڭ دېگەن، بۇ دېگەن قۇل. ئۇنى ئاپىرىپ سېتىۋاتقان، قۇل بولغان، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەكىرىپ بۇنى ئازاد قىلغان. ئەمدى بۇ قۇل بولغان ئادەم تېگىدىن چىقىپ، ئەمدى بىزگە مۇنداق بولامدىكەن، ئانداق بولامدىكەن دەپ مۇشتاق دېدىڭلار. قەسەم ئاللاغىكى جەزمەن شەن بولغان ئىدى بۇ، ئۇ نېمە؟ بۇ ھېلىقى زەيد، مانا شۇ چاغدىكى ئىمارەتنىڭكى ئۆزىگە، ئەمىرنىڭ ئۆزىگە لايىقچۇ ئىدى. لايىق تۇرۇپ سىلەر نېمە قىلدىڭلار، ئۇنىڭغا تەنە قىلدىڭلار. ۋە جەزمەن مانا بۇ زەيد مانا بولغان ئىدى، ئىنسانلارنىڭكى ماڭا ئەڭ سۆيۈملۈك قاتارىدىچۇ بولغان ئىدى. زەيدنى مەن ياخشى كۆرەتتىم. شۇڭا ئاشۇ كىچىك چاغدا بېقىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاشۇنداق قىلىپ قىلسىمۇ، ئاندىن ئازاد قىلىۋاتسىمۇ، ئاتا-ئانىسى بالىۋا، ئاتا-ئانىسى كەلسىمۇ كەتكىلى ئۇنىمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېچىپ قېلىپ قالىمەن دەپ. شۇڭا. ۋە جەزمەن ماۋۇ، يەنى ئۇسامە. بۇ ئىنسانلارنىڭكى ماڭا ئەڭ سۆيۈملۈك قاتارىدىن. بۇ ئاتىسىدىن كېيىن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. مۇشۇ گەپنىڭ ئۆزىنى، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئاخىرقى ھاياتىدا چىقتى، ئۇندىكى خۇتبە ئوقۇدى دېگەن گەپنىڭ ئۆزى شۇ گەپنى دەپتىكەن، مۇشۇ گەپنى. يەنى ئۆزىنىڭكى ۋاپات بولۇشىنىڭ ئالدىدا، مەن ئېغىر كېسەل بولغان ۋاقتىدا مۇشۇ ئىشچۇ بولغانتى. ئۇسامە زەيدنى قوشۇن قىلىپ، ئاشۇ مۇئتە تەرىپىگە، شام تەرەپكە، مانا، ئاشۇ خىرىستىيانلار بىلەن ئۇرۇش قىلىشقا مۇشۇنىڭ ئۈچۈن ئەۋەتكەن. ئەۋەتىشكە تەييارلىنىش قانچە مۇشۇ ئىشلار بولغانتى دەيدۇ ئەمدى. ئەبىل خەيردىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئەبىل خەير بولغان بولسا، سۇنابىھىدىن رىۋايەت قىلىنىدۇ. جەزمەن سۇنابىھى دېدى. ياكى جەزمەن، مانا شۇ ئەبۇل خەير دېدى، ئەبۇل خەير سۇنابىغا شۇنداق دەپتۇ. سۇنابىغا. مەتا ھاجەرتە دەپتۇ. قاچان ھىجرەت قىلدىڭ؟ دەپتۇ. دېگەندىكى دېدى ئۇ ئادەم، مەن ھىجرەت قىلىپ چىقتۇق بىز يەمەندىن، مۇھاجىر بولغان ھالەتتە چىقتۇق. چىققاندىن كېيىن بىز كەلدۇق بىز جۆھپە دېگەن جايغا. يەنى، ھېلىقى مەدىنەدىكى ھەج قىلغان، ئۆمرە قىلغان ۋاقتىمىزدا ھازىر ئابارۇ ئەلى دەيدۇ. جۆھپىدە ئەمدى ئېھرام باغلىغان جاي. ئاشۇ يەرگە كەلگەن ئىدۇق. شۇنىڭ بىلەن ئالدىنى قىلىپ كەلدى بىر نېمە، بىر كارۋان. ئالدىنى قىلىپ كەلدى مەدىنە تەرەپتىن. شۇنىڭ بىلەن دېدۇق بىز ئۇ كارۋانغا، ئەل خەبەرە، خەۋەرنى دەپ بەر. پەيغەمبەر ئەلەيھىسسالام توغرىلىق نېمە خەۋەر بار مەدىنەمدە؟ دېسەك، مانا دېدى ئۇ راكىب، يەنى كارۋان، يەنى بىر ئادەمكەن بۇ. يەنى راكىب ئات مىنگەن ئادەم دېدىكى، دەپنە قىلىۋاتتۇق پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بىز، مانا 5 كۈندىن ياقى، 5 كۈن بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكىلى دەپتۇ. دېگەندىكى دېدىم، ھەل سەمىتە فى لەيلەتىل قەدر شەيئەن. سەن لەيلە قەدر توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر گەپنى ئاڭلىغانمىتىڭ؟ دېدى مەن دەيدۇ ھېلىقى ئادەمدىن. دېسەم ئۇ ئادەم دېدىكى، ھەئە، دېدى. خەۋەر بەردى ماڭا، مەن پەيغەمبەر بىلال، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇئەززىن بولغان بىلال ماڭا خەۋەر بەردى. شۇنداق دەپكى، جەزمەن لەيلەتۇل قەدر يەتتىسى بولىدۇ، ئاخىرقى رامىزاننىڭكى ئاخىرقى 10ىدىكى. ئاخىرقى 10ىنچى، يەتتىنچى كېچىسى بار، رامىزاننىڭ 27سى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بولىدۇ دەپ لەيلەتۇل قەدر مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. بابۇن كەم غەزەن نەبىييۇ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بۇ بىر بابتۇر. قانچە قاتا ئۇرۇش قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. مۇشۇ ئۈستىدىكى نېمە بۇ باب. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى بىۋاسىتە ئۇرۇش قىلغانلىقىنىڭ ئۆزى شۇ رىۋايەتكە ئاساسەن، يا 17، 18 ياكى بولمىسا 20 نەچچە. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى چىقماي، ئاشۇنداق ئۇ قوشۇن، بۇ قوشۇن، چوڭ قوشۇن، كىچىك قوشۇن دەپ ئەۋەتكەنگە ئاساسەن، بەزى رىۋايەتلەرنىڭ ئۆزىدە 70 نەچچە، بەزى رىۋايەتتە 100 دەيدۇ. ئۆزىنىڭ ھاياتىدا 100 قېتىم ئاشۇ ئۇرۇشۇپتىكەن. بۇ ئۇرۇشنىڭكى ئۆزى چوڭ، كىچىك، ئاشۇنداق 10 نەچچە، 20 نەچچە، 40 نەچچە، 300 دېگەندەك ئاشۇنداق ئەۋەتكەن ئۇرۇشنىڭ، غازاتنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىدا مۇشۇنداق ئۆتۈپتىكەن. يەنى دېمەك، شۇ نەچچە قېتىم چوڭ كىچىك ئۇرۇش، مەسىلەن، ئۇھۇد ئۇرۇشى، بەدر ئۇرۇشى، خەندەك ئۇرۇشى، بۇ چوڭ ئۇرۇشلار. ئۇنىڭدا باشقا يەنە يۇقىرىدا دەپ ئۆتكەن ھۇدەيبىيە ئۇرۇشى دەيمىز، تائىپ ئۇرۇشى دەيمىز، زەكۋان ئۇرۇشى، ئۇ رەئلۇ ئۇرۇشى دەيمىز. مۇشۇنداق ئۇرۇشلارنىڭ ئۆزى. بۇ ئۇرۇشلار چوڭ ئۇرۇش يەنە تارىختا دېيىلىدۇ، ئەمما ئۇنىڭدا باشقا جىق ئۇششاق ئىسمى بار، ئىمام بۇخارى بۇ يەردە دېمىگەن. مۇشۇنى ھېسابلىغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى 10 يىل ھاياتىنىڭ ئۆزىدە 100 قېتىمچۇ بوپتىكەن. 100 قېتىم ئۆلىمالار شۇنداق قارايدۇ. 100 قېتىم بولدى دېگەن گەپ نېمە دېگەن گەپ ئەمدى؟ 100 قېتىم بولدى دېگەن گەپنىڭ ئۆزى ھەر يىلدا مانا 10 قاتا بوپتۇ دېگەن گەپ بولدى. 10 قاتا بولغان ۋاقتىدا نورمالدا مانا بىر ئاي 10 كۈن ياكى 5 كۈن ئەتراپىدا بىر، نېمە بولدى؟ بىر 10 قېتىم چوڭ كىچىك ئۇرۇش بولدى دېگەن گەپ. 10 قېتىم بولغان ۋاقتىدا بىر ئايدا، يەنى 40 كۈندە دەيدۇ، يەنى 35 كۈن. ئۇ چاغدا بۇ نېمە دېگەن گەپ؟ ھەر 3 كۈندە ياكى ئۈچ يېرىم ياكى 4 كۈندە بىر ئۇرۇش بولدى دېگەن گەپ. ئۇرۇش بولدى، يەنى قوشۇن ئەۋەتتى، نېمە قىلدى، چوڭ ئۇرۇش بولدى، ھاكازا دېگەن گەپ بولىدۇ. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتى تولۇپ تاشقان ھالەتتە ئۆزىنىڭكى شەخسىي ئىبادەت، شۇنىڭدەك مانا ئۈممەتكە ئۆگىتىش، ۋەھىينى يەتكۈزۈش، تەلىم بېرىش ۋە كىچىك بالىلارغا ئۆگىتىش بىلەن بىرلىكتە مانا مۇشۇ ئىشنى شۇ قىلغان. شۇ ئۇرۇش دېگەن، جىھاد دېگەن ئىشنىڭ ئۆزىنى مانا كۈندە 3-4 كۈندە بىر قاتار چوڭ كىچىك بولۇپ ئەۋەتىپ بولسا مۇشۇنداق بولغاندىكىن، شۇنىڭ بىلەن ئىسلام دۆلىتىنىڭ ئۆزىنى شۇ يەردە قۇرۇپ، شۇ يەردە قۇرۇپ، بولمىسا دۇنيادىكى پۈتۈن كاپىرلارنىڭ ھەممىسى نېمە؟ بىر ئۈممەت بولۇپ ھۇجۇم قىلىپ نەچچە قاتا قىلىمىز دېدى. شۇنداق قىلىپ بولالماي، ئاندىن كېيىن غەلىبە قىلدى، ئۇ مەقسەتكىچۇ يەتتى. يېتىپ قانداق بولدى؟ ئىسلام دىنىمىز رەسمىي كېڭەيتتى، يەتكۈزدى. ئىسلام دىنىمىز، مانا، «ئەل-يەۋمە ئەكمەلتۇ لەكۇم دىنەكۇم» دېگەن ئايەتكە ئاساسەن رەسمىي تاماملاندى. بۇنداق بولىدۇ. بۇ ئىشنى قىلماي، جىھاد دېگەن بۇ ئۇرۇشنى قىلماي، بۇنى ئاپىرىپ قۇرۇق گەپ قويۇش بىلەن بۇ ۋەتەننىڭ ئۆزى قوغداشقا بولمايدۇ. قوغدىيالمايمىز. مانا ئازاد ھەم قىلالمايمىز. ئۇنى مۇش قولىغا قورال ئالماي تۇرۇپ، شۇ كاپىر باسقۇنچىغا قارشى تۇرالماي ئىشچۇ بولمايدۇ. بۇ ئىش ئايرىلىپ قالغانلىقى ئۈچۈن، شۇڭا ھازىرقى مۇسۇلمانلارنىڭكى ئەھۋالىنىڭكى ئېغىر ھالەتتە بولۇشى شۇ. نېمىشقا؟ ھازىر كۆرۈپ باقايلى. ھازىر مۇشۇ بولۇۋاتقان ئۇرۇشنىڭ ئۆزى دۇنيادىكى ئەشەددىي دۈشمەننىڭ ئۆزى ئاشتاق قىرىۋاتىدۇ. ئەر-ئايال، چوڭ-كىچىك دېمەيۋاتىدۇ. بۇلارنىڭ ئۆزى بولمىسا دۆلىتى بار، ھەم قورالى بار ئۆزىگە تۇشلۇق. مانا بۇ ئادەم مېڭىلسا ماڭىدۇ. بۇنىڭغا قارىتا ئەھلى ئىلمىلارنىڭ ئۆزى بۇنى ھەم قىلالمايۋاتىدۇ. يەنى قىلىپ قالسا تۆپىگە چىقىۋاتىدۇ، ھاكىمىيەتنى بۇ تۇتۇپ سولايدۇ، ئۇنى قىلغۇزمايۋاتىدۇ. بۇنى نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ چۈنكى بىز ئۇرۇشۇپ قالساق، ئۇ چاغدا ئۆلىمىز. نېمە قىلىمىز؟ ئۆلىمىز. يەنە بىرسىگە، ئاندىن كېيىن ئۆلۈپ كەتكەندىن باشقا، ھازىر مارا دۆلىتىمىزنى تەرەققىي قىلدۇرۇپ، يوللىرىنى ياساپ، بىناسىنى مۇشۇنداق قىلدۇق، بۇ ۋەيران بولۇپ كېتىدۇ دېگەنلىك سەۋەبىدىن بولدى. بۇ بولغانلىقى ئۈچۈن شۇ پەيغەمبەر باشتا دېدى. سىلىگە ئىككى نەرسە كېلىپ قالغان بولسا، ئىككى نەرسە كەلدى دېگەن گەپ خارلىق كېلىدۇ. بىرسى نېمە؟ ھۇببۇد دۇنيا ۋە كاراھىيەتۇل مەۋت. دۇنيانى ياخشى كۆرۈش، يەنە بىرسى ئۆلۈمنىچۇ سەت كۆرۈش. ئۆلمىسەم بولدى دېيىش. مانا مۇشۇ نىيەت بولمىغاندىن كېيىن، مۇشۇ ئىرادە بولمىغانلىق سەۋەبتىن، مانا 1 مىليارد 800 مىليون ياكى 2 مىليارد مۇسۇلمان بولسىمۇ، مانا ئون نەچچە مىليون، 15 مىليون ياكى مانچە مىليون كاپىرنىڭكى ئالدىدا مانا قول قوشتۇرۇپ خار ھالەتتە بولۇش سەۋەبچى شۇ. بىزنىڭ ئېتىقادىمىز ھايات بۇ ئەمەس. بىزنىڭ ھاياتىمىز نېمە؟ بۇنىڭدىن باشقا مەڭگۈ ئەبەدۇل ئەبەد، بۇنىڭ قەتئىي ئوخشىمايدىغان، پۈتۈن راھەت، پاراغەت، ياخشىلىقنىڭ ھەممىسى شۇ يەردە بولغان جەننەت، ئۇ دۇنيانىڭ ھاياتى. بىز بۇ دۇنيانىڭكى ھاياتىنىڭ ئۆزىدە شۇ دۇنيادا ئەڭ نېمە ياخشى ھايات ياشايمىز دەپ، بۇنىڭغا ئىشلەپچۇ كېتىپ بارىمىز. بۇ بىر ۋاسىتە. بۇ ۋاسىتىدىكى ئەڭ ياخشىسى نېمە؟ ئاللا يولىدا جىھاد قىلىپ ئۆلۈش، شېھىت بولۇش. ئەگەر ئاللا تەقدىر قىلسا، بولمىسا غازات بولۇش، بۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلىش. ئەپسى بۇتى. بۇنداق قىلماي، ھازىر قانداق بولدۇق؟ بىزنىڭ ئەھۋالىمىز ئېغىر دەرىجىدە مۇشۇ. بۇ ئىشنى قىلمىدۇق. قىلالمىدۇق، قىلغۇزمىدى. مۇشۇ بولدى. ھازىر مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى بۇنداق تېرىقتەك چېچىلىپ، بىر-بىرسىگە ئىشەنمەي، مۇشۇنداق بولۇپ، يېنىدا تۇرغان ئۆلتۈرۈپ، ئاشتاق قىلسا، ھېچقانداق ھۆ دېيەلمەسسەن، ئۆزى نېمە ئۈچۈن بولۇۋاتىدۇ؟ مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن بىرسى نېمە؟ ھۇببۇد دۇنيا ۋە كاراھىيەتۇل مەۋت دېگەن مۇشۇ سۆزدىن چۈشۈپ بولۇۋاتىدۇ. مەن ئۆلمىسەم بولدى. مېنىڭ ۋەتىنىمنى يان قىلىپ قويغان، مەن دۇنيا شۇ. پۇلۇم كېتىپ قالىدۇ. سېلىپ قالغان ئۆينى ۋەيران قىلىۋاتىدۇ. ئۇ چۆكۈۋاتىدۇ، ئېتىۋاتىدۇ. ھەي، سېنىڭكى غۇرۇرۇڭنى يوق قىلدى. ۋىجدانىڭ، دىيانىتىڭ، ھېچقانداق بىر نەرسە قالمىدى. ساڭا نېمە كېرەك ئەمدى؟ نېمە پايدىسى بۇ دۇنيادا ياشىغاننىڭ؟ ئەمدى ئەبى ئىسھاق دەيدۇ، سورىدىم مەن زەيد ئىبن ئەرقەم رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، قانچە قېتىم مەن غازات قىلدىڭ سەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن، قانچە قېتىم ئۇرۇش قىلدىڭ دەپتۇ. دېگەندىن كېيىن زەيد ئىبن ئەرقەم دەپتۇ، 17 قېتىم دەپتۇ. ئەمدى بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام چىققان ئۇرۇشتا 17 قېتىم چىقىپتۇ. بولمىسا ئۇنىڭدىن جىق. دېگەن دېدىم مەن. قانچە قاتار غازات قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇرۇش قىلدى دېسەم، دېدى، 19 قاتار دەپتۇ. بۇ رىۋايەتتە. باشقا رىۋايەتتە 21، 22 دېگەنلەر بار. 27 دېگەنلەرمۇ بار. يەنە ئەبى ئىسھاقتىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ئىسھاق، ھەدىس پەيغەمبەر بىزگە بەرا. دېدى بەرا. غازات قىلدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن 15 قاتار دەپتۇ مانا دەپتۇ. ئانىڭدا 19، 17 دېگەن. مانا 19 دەپتۇ. يەنە ئىبنى بۇرەيدە رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسى رىۋايەت قىلىدۇ. دېدى ئاتىسى. غازات قىلدى. مانا بۇ ئاتىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن 16 قېتىم نېمە قىلغان؟ غازاتچى قىلغان. بۇ يەردە ئەمدى 16، 15، 17، 19 دېيىشنىڭ ئۆزى، بۇ شۇ ئادەمنىڭكى ئۆزى، شۇ چىققان غازاتنىڭكى ئۆزىچۇ شۇ، ئۆزى. ئەمما ئۇنىڭ ئىچى بىر قانچىسى چىقمىغان بولۇشى مۇمكىن. مەسىلەن، 27، 28 يا 32 دېگەنلەرگە قارىتا، بۇنىڭ ئۇنىڭ ئۈچۈن چىقمىغان. شۇڭا ئۆزى بىلگەننى بۇلار نېمە قىلغان؟ رىۋايەت قىلغان. بۇ يەردە 30، 32 يا 28 دېيىشى ئاندىن قالغان ھەدىس. قالغان ھەدىس كىم بار؟ ئىمام مۇسلىم، تىرمىزى، نەسەئىي، ئىبن ماجە دېگەن 20 نەچچە دانە نېمە بار؟ كىتاب بار. ئۇنىڭدىن باشقا ئاندىن مانا بۇ نېمىلەر بار، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تەرجىمىھالىنى ۋە غازات قىلغان ئىشلىرىنى يازغان كىتابۇل ماغازى دەۋاتقان مانا مۇسا ئىبن ئۇقبە، ئىبن ھىشام، مانا ۋاقىدى دېگەن كاتتا ئالىملار بار. شۇ ئالىملارنىڭ كىتابىغا ئاندىن كېيىن مۇراجىئەت قىلىپ، شۇ ئارقىلىق ئومۇمىي خۇلاسىلاپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھاياتىدا چوڭ-كىچىك 100 ئەتراپىدا ئۇرۇش بوپتىكەن. بۇنىڭ ئۆزى، ئۆزى بىۋاسىتە قوماندانلىق قىلىپ چىققان ئۇرۇشنىڭ ئۆزى، مانا بۇ قانچە بوپتىكەن؟ 28 ياكى 32چە بوپتىكەن، دەپ بۇنىڭ ئۈچۈن كېلىكلىك. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي ئۆزىنىڭكى شەرتىگە چۈشكەن، مانا ھەدىسنى رىۋايەت قىلغان بىر قانچە شەرت بار، باشقىسىغا ئوخشىمايدىغان، ناھايىتى قاتتىق. شۇنى چۈشكەن ما ھەدىسنىڭ ئۆزى بىر ئىككى، ئۈچ ھەدىسنى رىۋايەت قىلدى. بولمىسا ھەر ئىككىلىسى نېمە؟ بىر ئادەمنىڭ. شۇنىڭ بىلەن ئاللا تائالانىڭكى رەھمىتى بىلەن بىزنىڭكى كىتابۇل ماغازى دېگەن كىتاب شۇنىڭ بىلەن ھازىر نېمە قىلدى؟ چوڭ بىر كىتاب، مەزمۇننىڭ ئىچىدىكى كىتابچە تۈگىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھاياتىدا بولغان ئۇرۇش. چوڭ-كىچىك. يەنى ئەمەلىيەت بولسۇن، بولمىسۇن، يا ئۇرۇش قىلىپ بەرىپ چىقىمەن دېگەن ئۇرۇش قانچە قېتىم بولغان، قانداق بولغان، نەدە بولغان، مانا قانچىنچى يىلى بولغان، مانا بۇ ئېنىق بولمىسا، بۇ شۇنىڭ ئىچى چىقتى. قانداق بولغان، مانا قانداق، قانداق ئىشلار بولغان دېگەن مەزمۇندىكى نېمە؟ كىتابتى. مانا بۇ كىتابنىڭ ئۆزى مانا بىر قانچە، يەنى 40 نەچچە ھەدىسچە قېتىم نېمە بوپتۇ؟ دەرسچە بوپتۇ. بۇ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى ھاياتى. ئۇنىڭكى ئالدىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ساھابىنىڭ تەرجىمىھالى، ئىش ئىزلىرى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگەنلىرىدەك ھەممىسى بار. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تەرجىمىھالىنىڭكى ئومۇمىسى مانا كىتابۇل ماناقىب ۋە ئۇنىڭدىن باشقا مانا كىتابۇل ماغازى دېگەن مۇشۇ كىتابنىڭ ئاساسەن بۇ يەردە ئىمام بۇخارىي ئۆزىنىڭكى شەرتكە چۈشكەن ئاساسىي رىۋايىتىچە قىلدى. ھەم شۇنىڭدەك مانا بۇ شەرئىي تەرەپنىڭ ئۆزىدە بىز نېمە قىلىپ قالغان كىتابلارنى نېمە قىلىش ئارقىلىق بۇنى دېدۇق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرجىمىھالىنى، ساھابىلەر قانداق قىلغان، ئۇرۇشنى قانداق قىلغان، مانا قانداق قانداق ئۇرۇشلار بولغان، قاچان ۋاپات بولغان، قاچان كېسەل بولغان، كىمنى ئەۋەتكەن دېگەندەك مۇشۇنى ئۆلىمەن، بىلىمەن دېسە، مۇشۇ نەرسىگە مۇراجىئەت قىلسا، ناھايىتى ئوبدانچۇ بولىدۇ. شۇڭا كىتابۇل ماغازىنىڭكى ئۆزى ھازىر تۈگەپ، بۇنىڭكى ئۆزىدە مانا، 533 دانە ھەدىس باركەن. 533 دانە، 563 دانە ھەدىسىچۇ باركەن. 563 دانە. شۇ ھەدىسنى ئوقۇپتۇق. بۇنىڭكى ئىچىدە مۇئەللەق بولغان ھەدىسنىڭ ئۆزى، يەنى مۇئەللەق دېگەن ئىمام بۇخارىي پالانى، ئەبۇ مۇسا مۇنداق دېدى دېگەن گەپ ئۆزىنىڭ ئارىلىق نەرسە ئېسىپلا پەيغەمبەر مۇنداق دېگەن گەپ مۇئەللەق دەيمىز. مانا مۇئەللەقنىڭكى ئۆزى مانا 53 دانە، نېمە، 76 دانە ھەدىس بوپتىكەن. قالغانى ھەممىسى مەۋسۇل. يەنى ئۇنىڭ سەنەدلىرى بار. مۇشۇنداق دەيدۇ. مۇشۇنداقچۇ ھەدىس بوپتىكەن. مۇشۇ ھەدىسنى بىز نېمە قىپتۇق؟ ئوقۇپتۇق. يەنى 563 دانە ھەدىسنى كىتابۇل ماغازى تۈگىتىپتۇق، ئاللانىڭ رەھمىتى بىلەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.